ياشلار ئارىسىدا ياشلارنىڭ غايىسى، كىشىلىك ھايات، كەسىپ ۋە مىللىي تۇيغۇ قاتارلىق تېمىلاردا بالىلارغا لېكسىيە سۆزلەپ، نۇرغۇن ياشلار ئارىسىدا كۈچلۈك تەسىر قوزغىغان ھەم ھازىر بۇ ياشلارنىڭ كۆپ قىسمى 2009دىن كېيىن ھازىر تۈرمىلەردە يېتىۋېتىپتۇ. ئۇنىڭدىن كېيىن دوكتور ئەركىن سىدىق ئاكىمىز يېقىنقى يىللاردا ۋەتەندىكى ۋەزىيەتنىڭ ناچارلىشىشىغا ئەگىشىپ، ئۆزىنىڭ كەسپىنى قىلىشتىن سىرت، نۇرغۇن زېھنىنى، ئەجرىنى مۇشۇ ئۇيغۇر داۋاسىغا قارىتىۋاتىدۇ. ھەممىمىزگە مەلۇم قىلىۋاتقان ئەجرى، تۆھپىسى. ئەركىن سىدىق ئاكا بولۇپمۇ چەت ئەلدىكى كىشىلەرنىڭ ئويغىنىشىنى، ۋەتەندىكى ئەھۋاللارنىڭكى بىز ئويلىغاندىن، بىز تەسەۋۋۇر قىلغاندىنمۇ بەكرەك ئەھۋالنىڭ ناچار ئىكەنلىكىنى ھەر سۆزىدە، ھەر لېكسىيەسىدە، ھەر ماقالىسىدە تەكىتلەپ تۇرۇۋاتىدۇ. بۈگۈن ئەركىن سىدىق ئاكىنىڭ ئۆز ئاغزىدىن بىزگە قانداق سۆزلىرى باركىن، نەسىھەتلىرى باركىن، قىممەتلىك سۆزلىرىنى ئاڭلاشقا مۇيەسسەر بوپتۇق. قېنى، ئەزىز قېرىنداشلار، ماياقتا، ئۈستەللەردە قولى چېۋەر خانىم-قىزلىرىمىزنىڭ تەييارلىغان تاتلىق تۇرۇملىرى، چاي، قەھۋەلىرى بار. بۇلاردىن ئېلىپ، ئۈستىلىمىزدە ئېغىز تەگكەچ، ئاكىمىزنىڭ قىممەتلىك سۆزلىرىنى ئاڭلىساق، ۋاقىتنى چىڭ تۇتساق. رەھمەت. مانا شۇ بۇ قېتىمقى پائالىيەتنى ئورۇنلاشتۇرغان بارلىق قېرىنداشلار، ئاندىن كېيىن بۈگۈن بۇ پائالىيەت ئۈچۈن كەپ بەرگەن بارلىق قېرىنداشلارغا سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت. مەن شۇنداق تەسىرلەندىم. مۇشۇ سىلەرنىڭ قىلغىنىڭلارنىڭ ئۆزى مەن ئۈچۈن بىر روھىي ئوزۇق. مېنىڭ قەلبىمدە مەڭگۈ تۇرىدۇ بۇ. بۈگۈن مانا بۇ بالىلىرىمىزنىڭ قىلغان ئىشلىرىمۇ ناھايىتى تەسىرلىك بولدى. بىزنىڭكى ئىدارىنىڭكى تەشۋىقات ئىشلىرى بار ئىدى. مەن يەنە كەچتىن بۇرۇن ئىدارىگە كىرىپ دېگەن، مۇشۇنداق مەن تۆت ۋىلايەتكە بارىمەن، بالىلار بىلەن كۆرۈشىمەن دېگەندە بەردى مانا نەرسىلەرنى، ئىدارىدىن بەرگەن نەرسە. خۇدايىم بۇيرۇسا، ئابايدىن چۈشكەن رەسىمىڭلارنى ئىدارىگە ئاپىرىپ بېرىمەن مەن. سىلەر كېيىنچە بىرەر تەشۋىقات ماتېرىيالى ئىچىگە كىرىپ قېلىشىڭلارمۇ مۇمكىن. ئۇنى چوقۇم ئاشۇنداق بولىدۇ دېيەلمەيمەن، ئەمما بىز ئىدارىنىڭ ئاشۇنداق نەرسىلىرى بار. شۇڭا بۇ بىزنىڭ ئىدارە ئارىلىشىپ قىلىۋاتقان ئىشلار ماۋۇ. شۇڭا مەن شۇنداق تەسىرلەندىم، كۆپتىن كۆپ رەھمەت. مەن سۆزلەيدىغان تېمىلار جىق، ماۋۇ ئۇيغۇر مەسىلىسى ھەققىدە، ئەمدى تېلېسكوپ ھەققىدىمۇ مېنىڭكى لېكسىيەلىرىم بار. بۇنىڭكى ھەممىسىگە ۋاقىت يەتمەسلىكى مۇمكىن. مۇنداق دەپ ئويلاپ قالدىم. مەن مانى تېزراق بىر يېرىم سائەتتەك سۆزلەپ، ئۇنىڭدىن كېيىن كائىناتتىن كېيىن توغرا قانداق سۆزلەپ بېرەي. بالىلارمۇ قىزىقىدۇ ئۇنىڭغا. ئۇنىڭدىن كېيىن سوئال-جاۋاب بويىچە سوئاللار بولۇپ قالسا، مەن شۇنىڭغا جاۋاب بېرەي. ماشۇ لېكسىيەنىڭ ئۆزىمۇ ناھايىتى ئۇزۇن ئەمەلىيەتتە. بۇ بىر يېرىم سائەت، 2 سائەت بولىدىغان نەرسە. لېكىن مەن ئاساسلىق قىسمىنى قىسقىچە سۆزلەپ كېتەي. نېمىشقا دېگەندە، نۇرغۇن ئىشلار بار، سىلەر بىلىسىلەر. ئەمدى مېنىڭكى بۇنىڭغا قوشقان نەرسەم نېمە دېسەڭلار، مەن ئۆزۈمنىڭ دۇچ كەلگەن مەسىلىلەرنىڭ ھەممىسىنى چۈشىنىشكە قىزىقىدىغان ئادىتىم بار. ئەگەر چۈشەنمىسەم، خۇددى كۆزى قارىغۇ ئادەمدەك ماڭالمايمەن قەتئىي. ئاشۇنداق بولغاچقا، ئۇيغۇرلار يولۇققان مەسىلىلەر، ئاشۇنىڭكى نەزەرىيە ئاساسىنى چۈشىنىش ئۈچۈن كۆپ ئىزدەنگەن، ھازىرمۇ ئىزدىنىپ تۇرۇۋاتىمەن داۋاملىق. ئازراق ئازراق تۇرۇشۇپ دېگەندەك. شۇڭا ھېلىقى ھادىسىلەر ھەممەيلەنگە مەلۇم. لېكىن ھېلىقى مەن دېمەكچى بولغان بىر قىسىم نەرسىلەر ئېھتىمال سىلەرگە يېڭى تونۇشى مۇمكىن. نېمە، ئۆتكەن يىل 9-ئايدا، 6-ئايراق ھۇزۇرىدا مەھدى ھەسەن بىلەن نۇرى تۈركەل ھەمدە ۋىكتور كو دېگەن خىتاي شۇنىڭكى بىر سۆھبىتى بولدى تېلېۋىزوردا، 9-ئاينىڭ 27-كۈنى. مانا ۋىكتور كو دېگەن 79-يىلى دېڭ شياۋپىڭ ئامېرىكىغا كەلگەن چاغدا دېڭ شياۋپىڭ تەرجىمانلىق قىلغان ئادەم. ھازىر مەركىزى بىر ئەقلىي ئامبار، think tank دەيدۇ. جۇاڭ فەننىڭكى مۇئاۋىن باشلىقى بۇ ئادەم. بۇ خەرىتىلىك ئادەم. مۇشۇ قېتىم سۆھبەتتە بۇ ئادەم شىنجاڭدىكى ھەممە ئۇيغۇرلارنى قوشقاندا 6 ياكى 7 مىليون چىقىدۇ دېدى مەن. دېگەن چاغدا مەن چۆچۈپ كەتتىم. بۇ قانداق گەپ؟ دەپ، ئۇندىن كېيىن نۇرىغا تېلېفون قىلدىم، بۇ نېمىشقا سورىمايسەن، تاۋۇرلار ئەكەتتى، ئەكېتىدۇ دەپ باشلىدى دەپ، شۇنچىلىك مەن جىددىيلىشىپ كەتتىم شۇ چاغدا. شۇنىڭدىن ياقى مۇشۇ ساننى دەۋاتىمەن مەن. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلارنىڭ نوپۇسى 2015 يىلى خىتاي ھۆكۈمىتى ئېلان قىلغىنى 11.3 مىليون. مېنىڭكى دوستلىرىم مۇشۇ خىتاي ئېلان قىلغان تەبىئىي كۆپىيىش نىسبىتى ئارقىلىق ھېسابلاپ، ئۇيغۇرلارنىڭ نوپۇسى 20 مىليوندىن كۆپ چىقىدۇ دەپ خۇلاسە چىقارغان. ئەمدى ماۋۇ 6-7 مىليون دېدى. بۇنداق سانلارنى خىتاي ھۆكۈمىتى بۇنداق دېمەيدۇ. خىتاي ھۆكۈمىتىدە ئۇ باشلىقلارنىڭكى بۇنداق نەرسىلەرنى خالىغانچە دېيىش ھوقۇقى يوق. بۇلار ھەممىسى ئىچكى جەھەتتىن قارار قىلىنىپ بولغاندا ئوتتۇرىغا چىققان سانلار بۇ. باشتا بولغاچقا بەك چۆچۈپ كەتتىم مەن. شۇندىن كېيىن دىققەت قىلدىم، نۇرغۇن كىشىلەرگە كۆرسەتتىم، ئۇچۇرغا دېدىم. مەن شى جىنپىڭنىڭ ئەڭ چوڭ پىلانىنى بىلىمەن. بەك مەخپىي نەرسە. ئەمما بەك ئېچىنىشلىق بۇ. شۇڭا مەن سەن تۇرۇۋاتىسەن، مەن ئۆزۈم تەييارلىغان ۋىدېئولاردا دەپ كېلىۋاتىمەن، بۇنى مۇنداق ئەھۋال دەپ. ھازىر كۈندىن كۈنگە يەنە ناچارلىشىپ كېتىۋاتىدۇ بۇ ئەھۋال. ئۆتكەن چارشەنبە كۈنى ئۈرۈمچىدە پارتكوم ئورگان پارتكومنىڭ يىغىنى ئېچىلدى. يىغىن ئېچىلىپ، ھازىر يەنە بىر قىسىم نەرسىلەر ئېلان قىلدى ئەشەدە. بىزنىڭ ۋەتەندىكى ئۇيغۇرلارنى باستۇرۇش ئىشى ئۈچىنچى باسقۇچقا كەلدى دەپ. بىرىنچى باسقۇچتا ئۇيغۇرلار ئىچىدىكى سەركىلەرنى يوق قىلىش. ئىككىنچى باسقۇچتا پۈتۈن مۇشۇ يېزا بازاردىكى ئاھالىنىڭ 28 پىرسەنتىنى تەربىيەلەپ بولدى. ئۈچىنچى باسقۇچ ئەمدى كادىرلارغا، رەھبەرلەرگە، ھوقۇق تۇتقان ئادەملەرگە، ئىچكى خىزمەتچىلەرگە، پارىخورلارغا ئاشۇ ئۆتۈمىز دەپ ئېلان قىلدى. مەن بۇنى بۇرۇن بىلەتتىم دېگەن ھەم بۇنى ھازىر خىتاي ھۆكۈمىتى بىر قىسىم بۇلاردىن پايدىلىنىۋاتىدۇ. قالغانلىرىنى بىر تەرەپ قىلىپ بولغۇچىلىك. بۇلار بىر تەرەپ قىلىپ بولغاندىن كېيىن قالغانلارغا كېلىپ بۇ نۆۋەتتە. شۇڭا بۇ كەلمىسە ياخشىتى. مەن ئۆزۈمنىڭ ئارزۇ قىلىۋاتقان گېپىم ئەمەس بۇ. لېكىن بۇ شى جىنپىڭنىڭكى باش پىلانىنى بىلگەن بولغاچقا، بۇنىڭكى كېلىدىغانلىقىنى بۇرۇن پەرەز قىلغان مەن ئۇقاتتىم، شۇڭا ھازىر شۇ نەرسە چىقىۋاتىدۇ. شى جىنپىڭنىڭ پىلانى نېمە دېسەڭلار، ئۇيغۇرلارنىڭكى ئۈچتىن بىر قىسمىنى تۈرمە لاگېرىدا ئۆلتۈرۈش، ئۈچتىن بىر قىسمىنى تۈرمە لاگېرىنىڭ سىرتىدا ئۆلتۈرۈش. ھازىر تۈرمە لاگېرىنىڭ سىرتىمۇ ئەمەلىيەتتە لاگېر ئىچىدە بەك چوڭ ئەمەس. خەقلەر ئەمەلىيەتتە بولۇپ ياشاۋاتىدۇ ھازىر. ئۆزى ئۆلتۈرۈۋاتقانلار بەك كۆپ. قالغان ئۈچتىن بىر قىسمىنى ماشىنا تەمىر ئايلاندۇرۇپ قويۇش. بۇنىڭكى نەزەرىيە ئاساسلىرى بار. مەن بۇنى دەپ چىقىپ بولدۇم ھېلى. ئەگەر بۇنى خۇلاسىلەپ ئېيتساق، ھازىر خىتاي ئۇيغۇرلارنى مانا تۆت ساھەدە يوق قىلىۋاتىدۇ، تۆت خىل چارە بىلەن. ئاسسىمىلياتسىيە، بۇ 1949-يىلى باشلانغان بۇ ئىش. ئاندىن كېيىن روھىي ۋە جىسمانىي مېيىپلاش. مەن ئۆتكەنكى بىر لېكسىيەدە سۆزلىدىم، ما توغرۇلۇق. خىتايلارنىڭ، ئۇنىڭ كىتابىمۇ بار، مانا سۆزلەيمەن، بۇنى ئىقتىسادتا سۆزلەپ بېرەي مانا. مانا نەزەرىيە ئاساسى بار. 2300 يىللىق نەزەرىيە ئاساسى بار. ھازىر خىتاي شۇنى ئەينەن قوللىنىۋاتىدۇ. ئاندىن كېيىن تەبىئىي كۆپىيىشنى توختىتىش. بۇنىڭدا ھازىر قىسمەن ئەر-ئاياللارنى ھەممىسى ئايرىۋەتتى. ئاندىن كېيىن ئاياللارغا ئوكۇل ئۇرۇپ ياكى دارى بېرىپ، ئادەت كۆرمەس قىلىپ قويدى. لاگېردا بۇ ئەھۋال بەك ئېغىر. بۇنى مەن بىۋاسىتە ئاڭلىدىم شۇ يەردىكى ئادەملەردىن. شۇڭا تۇغۇش توختاپ قالدى ئۇيغۇرلارنىڭكى ھازىر. ئاندىن كېيىن قىسمەن بالىلارنى ئاتا-ئانىدىن ئايرىپ، ھازىر كەم دېگەندە 500 مىڭ بالىلار لاگېردا ھازىر. ئاتا-ئانىدىن ئايرىۋەتتى. بەك ئېچىنىشلىقلىرى، بىر قىسىم ئاتا-ئانىلارنى ئېلىپ كەتكەن ۋاقتىدا بالا قوشۇلدى ماڭا. 2 ياشتا، 4 ياشتا قالدى. ئانىڭدىن كېيىن تارقاق ۋە چوڭ-كالىنى ئۆلتۈرۈش. ما ئىشمۇ بەك بولۇۋاتىدۇ. مەن بۇنى ئىنگلىز دۇنياسىغا بەك دەۋاتىمەن بۇ ئىشلارنى. مەندە ئۇچۇرلار بار. بۇلار غەربنىڭ ئۆلچىمىنى چىقارغان چاغدا سىلەرنىڭكى بولۇۋاتقان ئۇچۇرلارنىڭكى ئاساسى يوق دەيدۇ. مەن ئىنتايىن قارشى بۇنىڭغا. بىز قانداق قىلىمىز؟ خىتاي ھۆكۈمىتى پۈتۈن دۆلەت كۈچىنى ئىشقا سېلىپ تۇرۇپ، ئۇچۇرلارنى كونترول قىلىۋاتسا، بىزگە ھازىر ئۇچۇر يېتىۋاتقان ئادەملەر، ماڭا ئۇچۇر يېتىۋاتقان ئادەملەر جېنىنى تېپىپ قېلىۋاتىدۇ. ئۆتكەن يىل 9-ئايدا بىر بالا بىلەن ئالاقىلەشتىم. بالا سىرتقا كەلدى، مەن ئالاقىلىشىپ، مەركەزگە كۆرۈشتۈم. دەپ ئاخىرى ماڭا كەلدى. كەلگەندىن كېيىن، سىز خەتەرلىك، ۋوسگۇرشىن قىلمىسا، مەن ۋەتەننىڭ نۇرغۇن ئىشلىرىدىن خەۋىرىم بار. ۋوسگۇرشىن قىلمىسا دېسەم، ئاكا، مەن بارىپ ئۆلىمەن. مەن 20 نەچچە ياش، بارىپ ئۆلىمەن. ئەمما سىز دەيدىغاندا بولاي، دەپ بىر يېرىم سائەتنى ئولتۇرۇپ، مېسسېنجېردا پاراڭلاشتۇق. ھەممىسى بار، ھازىرمۇ بار، مەن نەچچە پروگرامما ئالدۇرۇپ بولدۇم بۇنى. مەن 11 يىل يەنە ئالاقىلەشمەن دېگەن، بۇ ئالاقىلەشمىدى. 3-ئايدا ئىچكىرىدىن يەنە بىر ئۇكام يېنىمىزدا ئالاقىلىشىپ، بۇ سىز يېقىپ باقسىڭىز، ئاۋازىنى ئاڭلاپ، راست ئەركىن سىدىق ئەمەسمۇ بارسام دەپ شۇنداق دېدى. دېگەندىكىن ماقۇل دەپ، ۋاتساپتا مەن ئاۋازىنى تۇتۇپ، ۋىدېئو سۆزلىسەم، ئۇ بالا ۋىدېئوغا چىقمىدى، ئەمما ئاكام ئەسلىدە كۆردۈم دېدى. مەن سىزنى كۆرۈۋالدىم، يا ئۆلسەم مەيلى دەپ دېگەندە، ئۇكا، ئۇنداق دېمەڭ. بۇ سىز نېمە ئۈچۈن دەيسىز دەپ سورىسام، شۇ ھازىر بىزنى ئىشكە تۇرالمايۋاتىمىز. يېقىندا بىزنى كېسىپ مەجبۇر قىلىۋاتىدۇ، مەن كەتسەم ئۆلىمەن دەپ باشلىدى. ئۇيغۇرلارنىڭكى جېنى ئاشۇنداق پۇلغا ئەرزىمەس بولۇپ كەتتى. ئۇنىڭدىن باشقا، يېقىندا كەلگەن ئۇچۇردا ئىچكىرىگە بۇلار ھازىر 1.5 مىليوندەك ئۇيغۇرلارنى ئەكەتتى ئىچكىرىگە. ۋە گەنسۇغا ئاپارغانلارنى تارقىتىپ، 50تىن، 50تىن ناھايىتى چۆل جەزىرىگە ئاپىرىپ قىرىۋېتىپ بولدى. بۇنىڭكى ناھايىتى كۈچلۈك نېمىسى بار، خەلقئارا نەزەرىيە بار بۇ ھەقتە. ئادەتتە مۇشۇنداق قىرغىنچىلىقنى مەدەنىيەت قىرغىنچىلىقىدىن باشلايدۇ. باشلاپ كېيىن پۇل يەتمىگەندە، ھالىكى جىسمانىي قىرغىنچىلىق بولۇپ كېتىدۇ، فىزىكىلىق قىرغىنچىلىق. ھازىر لاگېرلارغا كېتىۋاتقان پۇل ئىنتايىن كۆپ. شەرقىي تۈركىستاندا ئىشلەپچىقىرىش پۈتۈنلەي توختاپ كەتتى. مۇشۇ باغلار سېسىپ، ئادەم يوق ئىشلەيدىغان. ھەممىنى ئەكەتكەن ئەرلەرنىڭكى. ئۇنداق بولۇپ كەتتى، ھازىر پۇل بولمىغاندىكىن بايلارنىڭ پۇلىنى يىغىپ ئالدى. يېقىنقى ۋىدېئودا كۆردۈڭلار قاچان، ھازىر ئۇيغۇرلارنىڭ ئۆيىنى تارتىۋاتىدۇ. ئۆيىنى چەك تارتىۋالدى، بىز بۇنى مەبلەغ قىلىپ سېلىپ، ئۆيىنى، يېرىنى، باغلىرىنى مەبلەغ قىلىپ، پۇلىنى بېرىمىز دەپ ئېلىپ، ئەمما پۇللارنى بەرمەسلىك. لېكىن ئالغاندا ئانداق ئېلىۋاتىدۇ. ئەمدى كېيىنكى قەدەمدە ئۇيغۇرلارنىڭ پۈتۈن بانكىدىكى پۇلىنى تارتىۋالماقچى بولدى. ئۇيغۇرلار بانكىدىكى پۇلىنى ئالىپ بولدى. بۇنى سىلەر قانچە بىلسەڭلار ئۇقمايمەن. ھازىر بۇ يەردە پۇل كۆرمەيدۇ، ئۇيغۇرلار پۇل يوق، ھېچكىم كۆرمەيدۇ. ھېلىقى، نېمە، سودا قىلىش كارتا، كارتىسى باركەن بۇلارنىڭ. ئاشۇ بازارغا چىقىپ، بىر مۇنچە ماسىڭ شۇنى ئىشلىتىدىكەن بالىلاردىن. نەق پۇل يوق. ئۇيغۇرلار بانكىغا بېرىپ پۇل ئالىدىغان ئىش يوق. بانكىدا قانچە پۇل بارلىقىنى ئۇقمايدۇ. ھازىر شۇ كارتنى ئىشلىتىۋاتىدۇ. مەن بۇ ئىككى ئىشتىن بەك ئەنسىرىگەن. بىرسى مۇشۇ كارت ئىشلىتىۋاتقان، يەنە بىرسى ھازىر كۆچۈرگەن ئۇيغۇرلارنى بىنالارغا كۆچۈرۈپ، ئىنتايىن قاتتىق تۇرساق، قوراللىق ساقچى بار ھەتتا. بۇنى ئالغىلى چىقسىمۇ ساقچىدىن سوراپ چىقىدۇ بۇ. بۇ ۋاقتى كەلگەن چاغدا يا ما كارتنى ئىشلىمەس قىلىپ قويسا، ياكى بىنالارنى شىم تاقىۋەتسە، ئۇيغۇر تۈگەپ كېتىدۇ دېگەن. ئاچلىق بىلەن كەلدى. ئاچلىق دائىرىسى ئەكىپ قويدى ھازىر. بۇنىڭمۇ نەزەرىيە ئاساسى بار خىتايلارنىڭكى. 2000 يىلدىن بۇرۇنقى. ھازىر پۈتۈنلەي شۇ چىقىۋاتىدۇ. شۇڭا ئىچكىرىگە كەتكەن 1.5 مىليون ئۇيغۇرنىڭ قايتىپ كېلىش پىلانى يوق ئۇلارنىڭ. بۇنى ئۈچكە بۆلۈپ، ئۈچ قېتىم شوپۇر ئالمىشىپ، بىرىنچى قېتىم تۈركۈمدە پويىزدا ئاپىرىدۇ. پويىزدىن كەچ بېكەتتىن بېرىپ، شۇ يەردىلا ئاپتوبۇس بېسىپ ئاپىرىدۇ، يەنە بىر يەرگە شوپۇر ئالمىشىپ، ئۈچىنچى يەرگە بارغاندا ئۇلار ئۆلتۈرۈپ بارىدۇ. ئىچكىرىگە ئاپارغانلاردىكىمۇ ئۇ تۈرمىلەر شۇنچىلىك مەخپىي، ئەتراپىدىكى خىتايلار بىلمەيدۇ ئۇلارنىڭ كەلگەنلىكىنى. مەقسەت ئۇلارنى ئەگەر تەربىيەلەپ ئەكېلىش ئەمەس، ئۆلتۈرۈشكە ئەكېتىپ بارىدۇ. شۇڭا بۇنى مەن بۈگۈن سىلەرگە دەۋاتىمەن، ئەمەلىيەتتە بارلىقى ئىنگلىز نۇسخىسى بار مېنىڭكى. بۇنى ھازىر ئىزچىل دەپ كېلىۋاتىمەن بۇ غەرب دۇنياسىغا. ھازىر ئىسپاتنىڭ گېپىنى دېدىم سىلەرنىڭكى، ئۇيغۇر مەسىلىسىدە مۇشۇ مۇخبىرلىق ئىشىغا، مۇشۇ خەلقئارالىق ئۆلچەم، غەربنىڭ ئۆلچىمىنى ئەينەن قوللىنىشىڭلار ئىنتايىن خاتا دېدىم. بىر كۈنى سىلەرمۇ جاۋابكار تارتىلسا بۇ ئىشلاردا. خىتاي ئاشۇنچە قاتتىق كونترول قىلىۋاتسا ئۇچۇرنى، بىز قانداق قىلالمايمىز؟ ھازىر ماڭا ئۇچۇر يەتكۈزىدىغانلارنىڭ جېنىنى تىكىپ قويۇۋاتىدۇ بۇ ئىشنى، دەپ مۇشۇ گەپلەرنى دەۋاتىمەن. ئەمدى مۇشۇنى قوشۇپ قويۇۋېرەي دەيدىغان بىر گېپىم ئەمدى، مانا نېمىدىن دەپ كېلىۋاتىمەن، ئۆزۈمنىڭ ۋىدېئولىرىدا. ھازىر نۇرغۇن بىزنىڭ قېرىنداشلىرىمىز بار، چەت ئەلدە ساقلاۋاتىدۇ. ئەگەر مەن بىر ئىش قىلسام، ئاتا-ئاناممۇ زىيان بولۇپ كېتەمدىكىن دەپ. مېنىڭ ئاتا-ئانام ئۆلۈپ كەتكەن. ئاكام، ئۆز ئاكام، ئىنىم، سىڭلىم ھەممىسى ۋەتەندە. ئىككىسى ئاقسۇدا، بىرسى ئۈرۈمچىدە، سىڭلىم ئۈرۈمچىدە. مەنمۇ بۇنى سىلەردىن قورقاتتىم. مەن ھېلىقى دەسلەپتە ئوچۇق ئاشكارا ئوتتۇرىغا چىقمىغان ۋاقتىمدا قورقۇپ چىقمىغان ئىش ئەمەس. ئۇ چاغدا ۋەتەن بىلەن ئالاقەم يوق. مەن ئىزچىل تۈردە ئۇيغۇر مەسىلىسىنى ھەل قىلىدىغان ۋەتەندە قويۇپ كەلگەن. ئاشۇنداق بولغاچقا، ۋەتەندىكىلەرنى بىلىم بىلەن تەمىنلەش بەك مۇھىم دەپ، بۇ تۇتقان يولۇم شۇ ئىدى. كېيىن 2017-يىلى 1-ئايدا ئەڭ ئاخىرقى تور بېتىگە كىرىپ كەتتى مىسرانىم. مېنىڭكى ماقالە چىقىرىشىم توختاپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن چەت ئەلگە ئۆتتۈم. دەسلەپتە مەنمۇ ئۆيدىكىلەردىن ئەنسىرىدىم. ئاشۇ سىڭلىمنى ئەكېتىپ نەسىپ قىلسا قانداق قىلارمەن دەپ، مەن چىداپ تۇرالمايمەن ئۆزۈمنى. لېكىن كېيىن ئويلاپ باقسام، مەن ئۆزۈممۇ ئويلىدىم. مەن شۇنداق ياخشى خىزمىتىم بار، ياخشى ئائىلەم بار، بالىلىرىممۇ ئىنتايىن ياخشى خىزمەتتە بولدى، شۇ قولدىن چىقىپ بولدى. لېكىن مەندە كۈلكە تۈگەپ كەتتى. كۈلەلمەيمەن. ئولتۇرۇشقا بارالمايمەن. قول كۆتۈرسە ئاشقا يوققۇ. مانا مۇشۇ ئەھۋاللارنى كۆرگەندىن كېيىن، ئەگەر بىز ۋەتەندىن، خەلقىمىزدىن ئايرىلىپ قالساق، ئەگەر قالغانلار تۈگەپ كېتىپ، سىزنىڭ ئائىلىڭىزدىكى ئادەملەر ساق قالسا، باشتا بەختلىك ياشايدىغانلار ۋەتەندە. مۇشۇ يېقىندا ئۆيدىكىلەرنىڭ غەلىتە بولۇپ قالدى بۇ. بىزدەك مەن ئېرىم بىلەن ئىشلەي، بالام بىلەن ئىشلەي دېگەنلەر بار. ئەگەر ھەممەيلەن تۈگەپ كېتىپ، سىزنىڭ ئاتا-ئانىڭىز، تۇغقانلىرىڭىز ساقىيىپ قالغان تەقدىردىمۇ، بۇرۇنقىدەك ياشىيالمايدۇ، كەتتى ئۇ دەۋر. ئاشۇنداق بولغاچقا، ھەممەيلەن تولۇق تۈگەپ بولغۇچىلىك، بىز بىر ھەرىكەت قىلىپ، بۇ ئىشنى توختىتالمىساق، توختىمىغىنىمىز ياخشى. بولمىسا، ھېچقايسىمىز توختىتالمايمىز. مەمتىلى ئاخۇن، سەمەت ئاخۇن ساق قېلىپ، قالغان تۈگەپ كەتسە، مەمتىلى ئاخۇن، سەمەت ئاخۇن ساق، بەختكە ئېرىشەلمەي مۇمكىن ئەمەس. ئىنسانلىق ئۈچۈن. شۇ بۇ نۇقتا بەك مۇھىم. تۈنۈگۈن بىر مۇخبىر سورىغانتى مەندىن. سەن قورقمامسەن، سۆزلەۋاتىسەن، ئۆيۈڭدىكىلەردىن قورقمامسەن دېگەنتى. ئۆيۈمدىن قورقىدىغان دەۋر ئۆتۈپ كەتتى دېدىم. ئەگەر مەن ئۆيۈمدىكىلەرنى ئويلاپ، بىزنىڭ ۋەتەن، مىللەت تۈگەپ كەتسە، بۇنىڭكى بەختكە ئېرىشىشى مۇمكىن ئەمەس. شۇڭا ئۇنىڭ كەلگەن قارشى قويدۇم. ئەمما گەپنى قىلىپ قويدۇم. ئادەملەرنىڭ ئىنسان ماھىيىتىنى ئۆزگەرتكىلى بولىدۇ. بۇ ھەقتە ئۈچ كىتاب بار، مانا ئۈچ كىتاب. جورج ئورۋېل، ماۋۇ زامياتىن دېگەن كىشى ئۈچ كىتابتا قانداق قىلىپ ئىنسانلارنى ئۆزگەرتكىلى بولىدىغانلىقى بايان قىلىنغان. ئۇنىڭكى ئۇسۇلى بۇ يەردە سۆزلەنگەن. سۈنئىي بىيولوگىيەلىك تاللاش ۋە دورا ئىشلىتىش. بۇ بىر ئۇسۇل. چېكى يوق قىيناش ۋە مېڭە يۇيۇش تاكتىكىلىرىنى ئىشلىتىش. ئاندىن ئۈچىنچىسى مېڭە ئوپېراتسىيەسى. ماۋۇ بەك قىممەت. خىتايلار بۇنى چىدىمايدىكەن، بىرىنچى، ئىككىنچىسى قىممەت ئۇيغۇرلارغا. سۈنئىي بىيولوگىيەلىك تاللاش ۋە دورا ئىشلىتىش. مەن ئۇيغۇرلاردىكى DNA نى يىغقان ۋاقتىدىلا كۆڭلۈمدە نۇرغۇن گۇمانلار پەيدا بولغان. نېمە ئۈچۈن بۇنى يىغىدۇ دېگەن نەرسىنى. كېيىن خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلار توغرۇلۇق بىيولوگىيەلىك تەجرىبە قىلىۋاتىدۇ دېگەن نەرسە ئوتتۇرىغا قويدۇم. غەرەز، ئۇلار بەك شۇنى ئوتتۇرىغا قويغان ئۈچۈن. لېكىن يېقىندا بۇ بىر ئىسپاتلاندى. شۇڭا قاراپ باقساڭلار، مانا ئىككى سائەت چېكى يوق قىيناش. بۇنى مەسىلەن، لاگېرنىڭ ئىچىدە نېمە ئىشلارنىڭ بولۇۋاتقانلىقىنى. خىتايلار بۇنى قىلىۋاتىدۇ. ماۋۇ قېلىپ قالغان كىشىلەرنىڭ قىسمەن ئۆلۈمگە قارىتىلغان نەرسە. بۇنى قانداق قىلىدۇ دېسەڭلار، بۇنى قىلىۋېرىپ ئادەملەرنى ئاپتومېتون دېگەن مۇنداق نەرسىگە ئايلاندۇرۇپ قويىدۇ. ئاپتومېتون نېمە دېسەڭلار، ئادەمگە ئوخشاش ياسىغان ماشىنا ئادەم. گەپ قىلىدۇ، ماڭىدۇ، تاماق يەيدۇ. لېكىن مېڭىسى پروگرامما كەتكەندە پەقەت دېگەن ئىشنى قىلىپ، قارشى قىلمايدىغان. ئاشۇنداق ئادەملەرگە ئايلاندۇرۇپ قويۇش. بۇنى خىتايلار راۋاج تەرەققىي قىلىپ، بۇنى مۇشۇ ئۆلتۈرۈۋەتمەيدىغانلىرى. ئاندىن كېيىن ماۋۇ شۇلارنى بىرەر قۇر دېدىم، بۇ بەك ئېچىنىشلىق، بۇنى قايتا دېمەي. مۇھىم نەرسە ھازىر مانا ئاڭلىدىڭلار، يىلى ئۈرۈمچىنىڭ نوپۇسىنى 10 مىليونغا ئاپارماقچى. ھازىر 2.5 مىليون، 7.5 مىليون خىتاي كېلىدۇ دېگەن گەپ. ئاندىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭ نوپۇسى، شەرقىي تۈركىستانغا 30 مىليون خىتاي كەلمەكچى. مۇشۇ كېيىنكى بىر ئىككى يىل ئىچىدە. ھازىر بۇنى باشلىنىپ بۇ ئىش كەلگەنلەرگە ئۇيغۇرچە ئىسىم، ئاندىن كېيىن كىملىكىگە ئۇيغۇر، مىللىتىگە ئۇيغۇر دەپ يېزىۋاتىدۇ. ئاۋۇ يوق قىلىۋەتكەن ئۇيغۇرلارنىڭ ئورنىنى خىتاي بىلەن تولدۇرۇپ تەييارلاپ قويىدۇ بۇلار. كېيىن خەلقئارادىن تەكشۈرۈپ كېلىپ، ئۇيغۇرلار قېنى دېسە كۆرسىتىدىغان گەپ بار. باشلىنىپ بولدى. ماۋۇ ماقالە بىر قانچە كۈن ئالدىن چىقتى. مەن ئۆتكەن يىلنىڭكى بېشىدىن باشلاپ ئىنگلىزچە لېكسىيە سۆزلەشكە باشلىدىم. مۇشۇ ئاياللار شۇ يەردە ئىشقا باشلىغان. خىتايلار ئۇلارنىڭ ئۈستىدىن بىيولوگىيە تەجرىبە قىلىۋاتىدۇ دەپ. ما ماقالە ئامېرىكىدا چىقتى. بۇندىن نېمە دەيدۇ دېسەڭلار، خىتاي ھازىر كېيىنكى ئۇرۇشتا بىيولوگىيەلىك قورالغا تايىنىشقا تولۇق تەييارلىق قىلىۋاتىدۇ. بۇ قانداق قورال دېسەڭلار، ما گەپ ئىنتايىن مۇھىم. ما گەپچۇ. ئالاھىدە ئېتنىك گېن ھۇجۇمى دەيدۇ. مىللەتنىڭكى گېنىغا قاراپ تۇرۇپ، دورا ياساپ، بىر مىللەتنى يوق قىلىدىغان ئۇسۇل. شۇڭا ئۇيغۇرلارنىڭكى، بۇنى مەن دەسلەپتە، مېنىڭ ئوتۇن ئالغان بولۇپلا، كۆپ بولسىلا، ئۇنىڭ ئوتى بار. ياۋايى ئوت ئۆسۈپ كېتىدۇ. ياۋايى نېمە، بىدە، ياۋا بىدە، باشقا نەرسىلەر ئۆسۈپ كېتىدۇ. ئۆتە ئوت ئالماسا، ئوتقا ئوغۇت، قالغان ئوتلارغا، ياۋايى ئوتلارغا دورا دەپ باشلاپ بار ئىكەن. بۇنى چاچسىڭىز، ساقلىماي ئوتلار ئۆسىدىكەن، قالغان ياۋايى ئوت ئۆلىدىكەن-دە. مەن شۇنى كۆرگەن ۋاقىتتا كېلىلا ئېسىمگە كەلدى. خىتايلارنىڭ DNA ئېلىش، مۇشۇ ئىشلىرى مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك. چىقتى مانا. خىتاي ئەمدى دۇنيادىكى كېيىنكى ئۇرۇشلاردا مۇشۇنداق بىيولوگىيە تېخنىكىلار بىلەن يۇقىرى ئورۇننى ئىگىلەشكە تەييارلىق بارلىقىنى دەپ چىقتى. بۇ تەييارلىقلاردىكى پۈتۈن تەجرىبە ماتېرىياللىرى ئۇيغۇر. ھازىر سولىۋالدى 5-6 مىليون ئۇيغۇرنى. خىتاينىڭكى ئەسلىدىكى پىلانى سولايدىغان ئۇيغۇرلارنىڭ سانى 5-6 مىليون، 6 مىليون. يېقىندا گوۋۇڭۋېي دېدى بۇنى. گوۋۇڭۋېينى نۇرغۇن ئادەم ياخشى كۆرمەيدۇ، مەن بەك ياخشى كۆرمەيمەن. لېكىن ئۇنىڭ دەۋاتقان ئۇچۇرلىرى قىلىنغان گەپ ئەمەس. بۇ ئەينى ۋاقىتتا مەركەزنىڭ يىغىنىغا قاتنىشىپ ئادەم. ئا گەپمۇ شۇ مەركەزنىڭ يىغىنىغا قىلغان گەپ. ئاشۇنداق بولغاچقا، بۇ ئادەمنىڭ ئىسمى قانداق، غايىبى قانداق، لېكىن ئا ئۇچۇرى خېلى ئىشەنچلىك بىر ئادەم. شۇ ئادەم شۇ يىغىندا 6 مىليون ئۇيغۇرنى سىلايمىز دېگەن گەپ، دېگەن گەپ چىقتى. شۇڭا بۇ راست. ئاندىن كېيىن نۇرغۇن كىشىلەر بار. نېمە ئۈچۈن سىلەرنى يوقاتماقچى بولىدۇ؟ ھازىرقى ئاساسلىق بىر مەسىلە نېمە دېسە، بىز بۇ يەردە دەردىمىزنى ئېيتىمىز. دېسەك ئىشەنمەيدۇ. ھېچكىم ئىشەنمەيدۇ. ئۇ بىزدىكى خىزمەتداش خىتايلارمۇ ئىشەندۈرگىلى بولمايدۇ. خىتايلار دوستۇم، خىتايلار ئىشەندۈرگىلى بولمايدۇ. نېمە ئىش قىلساڭ ئاشۇنداق قىلىدۇ دېسە. بۇنىڭغا ئىنتايىن قالايمىقان جاۋاب بېرىدۇ ئۇيغۇرلار. قالايمىقان جاۋاب بېرىدۇ. بۇنى قالايمىقان جاۋابنى توختىتىش كېرەك. ئۇيغۇرلارنىڭكى بۇ يەردىكى كۈن قېلىشى بۇ مۇشۇ ئالتە ئامىل بەلگىلەنگەن. مانا ئېسىڭلاردا تۇتۇپ ئالساڭلار بولىدۇ. بىرىنچىسى نېمە دېسەڭلار، خىتاي مەدەنىيىتىنىڭ خاراكتېرى. خىتاي مەدەنىيىتىنىڭ خاراكتېرى ئاسسىمىلياتسىيە. بۇ تۈنۈگۈن، بۈگۈن باشلانغان ئىش ئەمەس بۇ. ئاشۇ چىن شىخۇاڭ يەتتە دۆلەتنى خەرىتىسىدىن كۆرسەم، چىن شىخۇاڭ يەتتە دۆلەتنى بىرلەشتۈرۈپ، جۇڭگو دېگەن دۆلەتنى قۇرغان ۋاقىتتا زېمىننىڭ قانچە ئىكەنلىكىنى. ئۇنىڭدىن كېيىن ئىزچىل تۈردە قالغان دۆلەتلەرنى ئاسسىمىلياتسىيە قىلىپ، ھازىرقى ھالەتكە كەلگەن. شۇڭا بىرىنچى ئالاھىدىلىكى ئاسسىمىلياتسىيە، ئىككىنچىسى خىتاي ھۆكۈمدارلىرىنىڭ خاراكتېرى. خىتاي ھۆكۈمدارلىرىنىڭكى مۇشۇ تارىخى، سىلەر شۇيخۇ دېگەن كىتابنى ئوقۇپ باققان، سەنگۇا يەنيى دېگەن كىتابنى ئوقۇپ باققان. قارىساڭلار، ھەممىسى ئۆلتۈرۈش. شۇنداق ئادەم ئۆلتۈرىدۇ، ئۆلتۈرىدۇ، ئەسىر تۇتۇۋالسا ئۆلتۈرىدۇ. ئاشۇ چىن شىخۇاڭمۇ مىلادىدىن بۇرۇنقى 205-يىلى چىن دۆلىتى ئەڭ ئارقا قالغان دۆلەت جۇ دۆلىتى. جۇ دۆلىتى ھۇجۇم قىلىپ، 10 مىڭ ئادەمنى تۇتۇۋالىدۇ. 10 مىڭ ئادەمنى تۇتۇپ، شۇ يەردە توپا ۋىدېئو بار. دوكۇمېنتارىيدا بار، ھۆججەت فىلىم بار، ئىشلىگەن. بۇ خىتاينىڭ ۋەھشىيلىكى، رەھىمسىزلىكى، ئىنسانغا، ھايۋانغا، ئۆسۈملۈككە رەھىمسىز بولىدۇ. بۇلار ماھىيىتىدە بار نەرسە ئىنسان خاراكتېرىدە. شۇڭا دىققەت قىلدىڭلارمىكىن، ليۇ شياۋباڭنىڭ دېگەن گېپى بار، يېقىندا چىقتى تورغا. خەنزۇ مىللىتىنىڭكى مۇشۇنداقلىقىنى ئېھتىمال ئۇنىڭ خاراكتېرى بەرگەن بولۇشى مۇمكىن دەيدۇ. بىزنىڭ مۇشۇنداق بولۇپ قالغانلىقىمىزنى خاراكتېرى بەرگەن بولۇشى مۇمكىن دەيدۇ. ما گەپلەرنى بىز دېيەلمەيمىز ھازىر، مىسال ئۈچۈن. دېسەك، ئاۋۇ چەت ئەلدە ئىش قىلامكىن، كوتادا تارىخىدىكەن، مىللىي ئۆچمەنلىك باركەن دەيدۇ. ئەمما ئۇنداق ئەمەس، بۇ پاكىت بار بۇ ئىشلارنىڭكى. پاكىت بار نەرسە. ئاندىن كېيىن خىتاي يەر بايلىقىغا ئېھتىياجلىق، ئادەمگە ئېھتىياجلىق ئەمەس. بۇنى ئوبدان بىلىسىلەر. بۇلاردا 1.4 مىليارد نوپۇس بار. شۇ ئادەمگە تويۇنۇپ كەتكەن بۇ مىللەت. لېكىن يەر بايلىقىغا چوڭ ئېھتىياج بار. ئاندىن كېيىن تۆتىنچىسى پۇرسەت كەلدى. خىتاي ئۇزۇن مۇددەت كۈتكەن. بۇ ھازىر قىلىۋاتقان ئىشى ھەر قانداق خەلقئارا ئۆلچەمگە خىلاپ. ئەگەر مۇشۇ خەلقئارالىق كىشىلىك ھوقۇق خىتابنامىسىگە قارايدىغان بولساڭلار، تۆت-بەش ماددىسى بار. خىتاينىڭكى قىلىۋاتقان ئىشلار ھەممىسى چۈشىدۇ شۇنىڭ. ھازىر قىلىۋاتقان ئىشى. بۇلار ھازىرغا قەدەر ساقلاپ، دۇنيانى پۈتۈن ئىقتىسادىي جەھەتتە ئۆزىگە باغلىۋېلىپ، ئاينىغان قىلىۋېلىپ، ئەمدى پۇرسەت كەلدى دەپ، مانا شۇ ھازىر قىلغان ئىش. تۆتىنچىسى، بىر يول، بىر بەلباغ. مانا مەن كىشى سۆزلەيمەن ھازىر. ئاندىن كېيىن ئالتىنچىسى، تاجاۋۇز ئۇرۇشى ئېھتىياجى. بۇ يىل 1-ئايدا شى جىنپىڭ قىلغان گەپتە ئەسكەرلەرگە ئىككى بۇيرۇق بەردى. بىرسى ھەربىي تەييارلىقنى كۈچەيتىڭلار، ئىككىنچىسى ئۇرۇش تەييارلىق قىلىڭلار دېدى. بۇ خەلق دىققەت قىلمىدى بۇنىڭغا. خىتاي ئۇرۇش تەييارلىق قىلىۋاتىدۇ. بۇ دۆلەت كۈچەيگەن چاغدا ئۇرۇش قىلىش، بۇمۇ خىتايلارنىڭكى قەدىمكى كىتابلاردا يېزىلىپ كەتكەن نەرسە بۇ. كىتابلاردا يېزىلىپ كەتكەن نەرسە. شۇ ئۇرۇش تەييارلىق قىلىۋاتىدۇ. بۇنى ئاساس سۆزلەپ بېرىمەن مەن. يەنە مەزمۇن بار. ئىشقىلىپ، مۇشۇ ئالتە تەرەپ چوڭ سەۋەبى، ماۋۇ ئەۋەتىمەن مەن دېگەن نەرسە. ھېلىقى چىن شىخۇاڭ مىلادىدىن بۇرۇنقى 205-يىلى قۇرغان دۆلەت مۇشۇ، يەتتە دۆلەتنى بىرلەشتۈرۈپ، ما يەتتە دۆلەت ماۋۇ، ما يەتتە دۆلەت. شۇلارنى بىرلەشتۈرۈپ قۇرغان دۆلەت ماۋۇ، ھازىرقىسى ماۋۇ. پۈتۈن تەرەققىيات ئاسسىمىلياتسىيەدىن كەلگەن. پۈتۈن ئاساس دۆلەتلەرنى يوقىتىپ. ئاندىن كېيىن تارىخ قىزىقىدىغانلار خىتاينىڭكى ماۋۇ چۈنچيۇ جياڭگو دېگەن بىر كىتابى بار. خىتايدا، خىتاي گوڭفاڭبۇدا دۆلەت مۇداپىئەسى ئىچىدە ئۈچ چوڭ تەتقىقات مەركىزى بار. بۇ ئۈچ چوڭ تەتقىقات مەركىزىنىڭ ھەر بىرسىدە 3000دىن پۈتۈن كىشىلەر ئادەملەر بار. بۇ ئادەملەر ھازىر توختىماي چۈنچيۇ جياڭگو تەتقىق قىلدى. خىتاي دۆلىتىنىڭ پۈتۈن تاشقى ئىشلار سىياسىتىنىڭ ھەممىسى مۇشۇ يەردىن كېلىدۇ بۇلار. ھەر قانداق مەسىلە ئۇچرىسا، مۇشۇ چۈنچيۇ جاڭگۇا دەۋرىدە بۇ مەسىلىسى قانداق ھەل قىلغان دەپ بېرىپ، ئاشۇ قەدىمكى كىتابقا تايىنىدۇ. تايىنىپ شۇ ئارقىلىق ھەل قىلىدۇ. بۇ قاچان بولغان دېسەڭلار، مىلادىدىن بۇرۇنقى 770-يىلدىن مىلادىدىن بۇرۇنقى 221-يىلغىچىلىك. يەنى 500 يىل بولغان بۇ ئىش. خىتايلارنىڭكى ما كىتابلىرىنىڭ ھەممىسى شۇ چاغدا يېزىلغان. سىلەر بىلىدىغان ماۋۇ سەنشىليۇجى، ماۋۇ چۈنچيۇ جاڭگۇا، ماۋۇ سۈنزى بىڭفا، مۇشۇ كىتابلارنىڭ ھەممىسى شۇ چاغدا يېزىلغان. ئۇ چاغدا يەتتە دۆلەت داۋاملىق ئىككىگە بۆلۈنۈپ ئۇرۇش قىلغان ئۆزئارا. ئانا شۇ جەرياندا پۈتۈن مۇشۇ ئىنسان ئۈستىدىن قانداق غەلىبە قىلىش تاكتىكىلىرىنىڭ ھەممىسى شۇ چاغدا چىققان بولار. بۇنىڭ بىلەن 2000 يىل بۇرۇن. ھازىر شۇنى ھازىر ئەينەن قوللىنىۋاتىدۇ. مانا بىر كىتاب بار، مايكل سۇنبېرىنىڭكى. 100 يىللىق ماراقا دېگەن كىتاب. 2015-يىلى چىقتى ئامېرىكىدا. ئامېرىكىدا داڭلىق ما كىتاب. بۇنى مەن بىر نەچچە قېتىم تىلغا ئالدىم. مۇشۇ كىتابتا يازغان ئادەم 69-يىلدىن باشلاپ ئامېرىكىنىڭ سىياسىتىدە ئىشلىگەن ئادەم. كېيىن ئۇنى تەيۋەنگە ئەۋەتىپ، 2 يىل خىتايچە ئۆگىنىدۇ بۇ ئادەم. گۇدەي خەن ئۆگىنىدۇ. شۇ دېڭ شياۋپىڭ ئامېرىكىغا كەلگەن ۋاقتىدا دېڭ شياۋپىڭ ئۆزىنىڭ تەرجىمانى بار، لېكىن ئامېرىكا تەرجىمانى شۇ ئادەم. پۈتۈن مۇشۇ گۇدەي خەن بۇ ئادەم. شۇ ئادەم ئېلىپ چىققان كىتاب. مۇشۇ كىتابتا نۇرغۇن ئۇچۇرلار بار. ھازىر مەن نۇرغۇن ئىشلارنىڭ ئۈستىدە ھازىر، ئۇيغۇرلارنىڭكى، قىلىۋاتقان ئىشىنىڭكى. مەسىلەن، ئۆتكەندە ۋىدېئودا دەپ، ھەممىنى دەپ ئولتۇرمايمەن. پات يېقىندا ئايلىق ژۇرنال چىقىدۇ توردا. توردا ئايلىق ژۇرنال چىقىدۇ. شۇ ژۇرنالدىكى بىرىنچى، ئەڭ دەسلىپىدە مۇشۇ كىتاب تەرجىمە قىلىپ چىقىدۇ ھازىر. ئىشلەۋاتىدۇ ھازىر. شۇڭا ماڭا بىر قىسىم قېرىنداشلار پۇل ئىئانە قىلىڭلار، پۇلىڭىز ئىسراپ بولمايدۇ. ھەممىسى مۇشۇنداق ئىشلارغا كېلىدۇ. بۇ ئايلىق ژۇرنال ناھايىتى يۇقىرى سۈپەتتە چىقىدۇ. شۇ بىرىنچى قىسىمدىن باشلاپ ما كىتابنىڭ تەرجىمىسى چىقىدۇ شۇنىڭغا. شۇ ئىنگلىزچە بىلمىسەڭلار. ناھايىتى مۇھىم ئۇچۇرلار بار بۇنىڭدا. ئانىڭدىن كېيىن بۇنى توختالماي. ماۋۇ مىللەت دۆلىتى ۋە مەدەنىيەت دۆلىتى دېگەن ئۇقۇم بار. مىللەت دۆلىتى دېگەن، مەسىلەن، شىۋېتسىيە مىللەت دۆلىتى، بىر مىللەت ئاساس قىلغان. خىتاي مىللەت دۆلىتى ئەمەس، مەدەنىيەت دۆلىتى. ئەمەلىيەتتە خەنزۇ دېگەن بۇ مىللەتمۇ نۇرغۇن مىللەتلەرنىڭ يۇغۇرۇلمىسى ئۈچۈن ساپ مىللەت ئەمەس بۇلار. لېكىن بۇلار مەدەنىيەتنى مەركەزگە قويۇپ تۇرۇپ، ھازىرغا قەدەر شۇ مەركەز، مەدەنىيەت ئاساسىدا تەرەققىي قىلغان مىللەت بۇ. شۇڭا بۇلارنى مەدەنىيەت دۆلىتى دەيدۇ. مەدەنىيەت دۆلىتى دېگەن گەپ مەدەنىيەت دۆلىتى دېگەن گەپ ئەمەس. لېكىن بۇ مەدەنىيەت ئاساسىدا قۇرۇلغان دۆلەت دېگەن نەرسە. بۇ جەھەتتە ئۇقۇم بار. بۇنى سۆزلىمەي. ئاندىن كېيىن ماڭا خەۋەردار قىلىڭلار. خىتاي پۈتۈن خەلقئارالىق مۇناسىۋەتتە يالغان گەپ قىلىدۇ. دۇنيا بەك بىلىپ كەتتى بۇنى. بۇنىڭمۇ ئاساسى بار. خىتايلارنىڭكى خىخۇشۈە دېگەن بىر نەزەرىيىسى بار. كىتاب ماۋۇ خىتايچىسى، ماۋۇ ئىنگلىزچىسى. قارا قېلىن نەزەرىيىسى دېگەن نەزەرىيە. بۇنىڭ مەنىسى نېمە دېسەڭلار، سەن ئۆزۈڭنىڭكى مەقسىتىگە يېتىش ئۈچۈن ئۆزۈڭ قېلىن، ئۆزۈڭ قېلىن، ئەمما سۈزۈك بولسۇن دەيدۇ. بۇنىڭ مەنىسى نېمە دېسە، مانا ئوقۇپ قويغان ئەينەك بارغۇ، ئارقىغا كىرسەڭلار. بۇنىڭ قېلىنلىقى. بۇ قېلىن، ئەمما سۈزۈك. ئادەم كۆرۈنمەيدۇ. نېمىشقا ئۇنداق؟ ئۆزى قېلىن بولسۇن دېگەن، ئۆزۈڭ داتتەك بولسۇن دەيدۇ. خەقلەر نېمە دېسە دەۋەرسە بىلمەيمەن دەيدۇ. لېكىن خەقلەر ئۇقۇپ قالماسلىق ئۈچۈن سۈزۈك بولسۇن دەيدۇ. قارىسا سېنىڭ ئۆزۈڭنىڭ قېلىنلىقى تېخى بىلىنمىسۇن دەيدۇ. ئاندىن كېيىن يۈرىكىڭ قارا، ئەمما رەڭسىز بولسۇن دەيدۇ. يۈرىكىڭ قارا، ئەمما رەڭسىز بولسۇن دەيدۇ. بۇ يەردە قارا دېگەن گەپ evil دېگەن گەپ، ئىنگلىزچە evil. ماشۇ evilنى پەقەت ئۇيغۇرچە گەپ بىلەن ئىپادىلىيەلمەيدۇ. رەزىل دەيمىز. رەزىلنىڭ دەرىجىسى evilغا يەتمەيدۇ ئەمەلىيەتتە. قەبىھ بولسۇن دەيدۇ. يۈرىكىڭ قەبىھ بولسۇن، ئەمما رەڭگى بولمىسۇن دەيدۇ. كۆرەلمەيدىغان. شۇڭا خىتاي بۇ سىياسەتنى ناھايىتى ئوبدان بىلىدۇ، ما نەزەرىيەنى. ھازىر پۈتۈن ئىشلار ئىشلىنىۋاتىدۇ مانا شۇ. ھەر كۈنى سىلەر كۆرىدىغان يالغانچىلىق ئىشلار كېلىۋاتىدۇ. خەقلەر پارتكا ئالقىشلاپ قويسۇن، كۆزى قاراپ تۇرۇپ يالغان گەپ قىلسا بولدى. بىز قىلغان بولدى. ئاندىن كېيىن مانا ئىرقىي كەمسىتىشنى سىلەر بىلىسىلەر. ماۋۇ تېما بەك مۇھىم تېما، مەن شۇنى دەپ قوياي. خىتايلارنىڭكى بىر مىللەتنى يوقىتىشتا ئۈچ تاكتىكىسى بار. بىرىنچىسى، نامىنى بۇزۇپ يالغۇز قالدۇرۇش. بىرىنچىسى. ئىككىنچىسى، ئىقتىسادنى ۋەيران قىلىۋېتىش. ئۈچىنچىسى، جىسمانىي جەھەتتىن ۋەيران قىلىۋېتىش. ئۇيغۇرلارنىڭ نامىنى بۇزۇپ، يالغۇز قالدۇرۇش تېخنىكىسى بەك بۇرۇن باشلانغان. مەن 1983-يىلى شاڭخەيدە ئوقۇغانمەن. شاڭخەي جياۋتۇڭدا بىر يىل نېمە ئوقۇغانمەن. شۇ چاغلاردا ئاياللىرىمىز ئىككىمىز دۇكانغا كىرسەك، ۋىزۇرۇڭ لەيلا، ياشلارغا قاتنايمەن دەپ قاندايدۇ ۋارقىرايتتى. شۇ چاغلاردىن تارتىپ ئۇلارنىڭ تەشۋىقاتى باشلىنىپ كەتكەن. ئۇيغۇرلارنىڭكى، ئۇيغۇرلار ئەسكى مىللەت دەيدىغان نەرسىلىرى. كېيىن كىچىك بالىلارنى يانچۇققا سېلىۋەتتى ئىچكىرىدە. ئويلاپ بېقىڭلار. ھازىر 5-6 مىليون ئۇيغۇرنى سومۇۋالدى. ئەگەر شۇ چاغدىكى كىچىك بالا يانچۇقچىلارنى ئەگەر تۇتۇپ كېلىمەن دېسە، نەچچە مىڭ چىقىشى مۇمكىن. تۇتالمامدۇ ئاشۇنى؟ ھازىر دورا ئىشلەتكەنلەرچۇ؟ ئاقچا كىمنى چەككەنلەرچۇ؟ بۇنىڭ ھەممىسىنى بۇلار مەقسەتلىك قويۇۋېتىپ، ئۇيغۇرلارنىڭ نامىنى سېسىتىپ، 5 ئىيۇل ۋەقەسىدىن كېيىن خىتاينىڭ ئىچىدە 2 سائەتلىك بىر ۋىدېئوسى بار. ئۇيغۇرلارنىڭ قانداق ماشىنىلارنى كۆتۈرۈپ ئادەم ئۆلتۈرگەنلىكىنى. بۇنى ئىچكىرىدىكى پۈتۈن ئىدارە مەكتەپلەرگە مەجبۇر قويۇپ بەردى. كۆرۈڭلار. ئۇيغۇرلارنى ئەسكى دەپ تەشۋىق قىلدى. شۇڭا ھازىر ھەر قانداق بىر خىتايدا سورىسا، مەركەزنىڭ سىياسىتىگە قانداق قارايسىز؟ بەك ياخشى بولدى. مەن پەقەت بىرەر ئادەم كۆرۈپ باقمىدىم يېقىندا. يا بولمىدى دەيدىغان ئادەم كۆرۈپ باقمىدىم. ھەممىسى بەك ياخشى بولدى. بۇ تاكتىكىنى ئەينى ۋاقىتتا گېرمان قوللانغان. گېرمان يەھۇدىيغا چەكلەشتىن بۇرۇن 10 يىل تەشۋىقات ئېلىپ بارغان. يەھۇدىينىڭ قانداق ئەسكى مىللەتلىكىنى. كېيىن ئاندىن ساقچىلار كېلىپ، ئادەم تۇتۇش باشلىسا، قوشنىسى گەپ قىلمايدۇ. ئەسكىلەرنى تۇتۇپ ئاتىدۇ. ناچار ئىنسانلار يوقىتىش كېرەك. ئاشۇنداق دەرىجىگە ئېلىپ قويۇپتۇ. شۇ خىتاينىڭ قارىشى يېڭى ئەمەس، بۇرۇندىن كەلگەن نەرسە. ھازىر ما گەپنى مۇشۇنداق ئېسىلەندۈرسەڭلار. ماۋۇ خىتاينىڭكى ئۇيغۇرلارنىڭ نامىنى سېسىتىش ئىشىنىڭ ئىشى داۋاملىشىۋاتىدۇ. تۈركىيەدە بەك ئېغىر. ئۆتكەنكى قېتىم، بىر قېتىملىق 5000 كىشىلىك نامايىشنى كۆردۈڭلار. 5000 كىشىنىڭكى 4000ىدەك ھەممىسى قارا كىيىملىك خانىملار. ئۇ رەسىمنى كۆرگەن ھەر قانداق ئادەم دۇنيادا، بۇ مىللەت يوقاتقۇسى بولمايدىكەن دەيدۇ. ئاشۇنداق بىر سورۇن تەييارلىدى تۈركىيەدە. مۇشۇ ئەھۋال بىزگە ئىنتايىن خىلاپ، بىزگە ئىنتايىن پايدىسىز. ھازىر يېقىندا مۇشۇ نىقاب، ھىجاب توغرۇلۇق تارتىشلار بولۇپ، مەن قاتناشمايمەن ئۇنىڭغا. ئانچە-مۇنچە دەپ قويدۇم مەن. لېكىن مۇسۇلماننىڭ كىيىمى دېگەن كىيىم يوق. ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ كىيىمى بار. 1000 يىل كىيىپ كەلگەن ئۇيغۇرلارنىڭ. بۇرۇن بۇ نەرسىلەر يوق. مۇشۇ يېقىندىن ياقى 90-يىل، 2000-يىلدىن كېيىن بىز ۋەتەندە پەيدا بولۇپ كەتتى. ئويلاش كېرەك. بۇ نېمە بۇ؟ نېمىشقا بولىدۇ بۇ ئىش دېگەن نەرسە. بۇ ئەلۋەتتە مەن دېگەن چوڭ پىلاننىڭ بىر قىسمى بۇ خىتاينىڭكى. شۇڭا مېنىڭ بۇ يەردە دەيدىغىنىم، ئۇيغۇرلار بۇرۇن مۇسۇلمانتۇق. بۇنىڭدىن كېيىن مۇسۇلمان بولۇشىمىز كېرەك. دىننىڭكى ئۇيغۇرلارنى ساقلاپ قېلىشقا رولى بەك چوڭ. لېكىن ھازىر بىزنى ئىنتايىن پايدىسىز ئورۇنغا ئەكىپ قويۇۋاتىدۇ. شۇڭا ئويلاش كېرەك. مۇسۇلمان بولايلى، ئەرەب بولمايلى. بىز ئاللا تەلەپ قىلغان ئىشنى قىلايلى، مەمەت ئاخۇن، سەمەت ئاخۇن تەلەپ قىلغان ئىشنى قىلمايلى. بىزنىڭ دىنىمىزدا ئاللا ئامىلى بىلەن ئىنسان ئامىلى ئىنتايىن ئارىلىشىپ كەتتى ھازىر. ئاشۇ بىر قىسىم ساپاسى تۆۋەن ئادەملەر ئۆزى ئۇقمىسىمۇ، ئۇققان بولۇۋېلىپ، كىمنىڭكى جەننەتكە كىرىدىغانلىقى، كىمنىڭ دوزاخقا كىرىدىغانلىقىنى بىلىدىغاندەك گەپ قىلىپ، خەلقنى قورقۇتۇپ، قايمۇقتۇرۇپ، ناھايىتى ۋەھشىيلەشتۈرۈپ كېتىپ بارىدۇ ھازىر. مەن ئۇ ئادەملەرنى ئەسكى ئادەم دېمەيمەن، لېكىن ساپانىڭ يوقلۇقىدىن كېلىۋاتىدۇ. دۇنياۋى بىلىمنىڭ يوقلۇقىدىن، ئاشۇنداق ياكى ئۆزىنىڭكى ئىقتىسادىي مەنپەئەتى بارلىقىدىن كېلىۋاتىدۇ بۇ ئىشلار. ئەگەر بىز مۇشۇ يوللارنى ئوڭشىمىساق، ھازىر ئىشىمىز بەك خەتەرلىك. مەن يېقىندا دەپ كېلىۋاتىمەن، بىزنىڭكى ھازىر ۋەتەندىكى 20 مىليون ئۇيغۇرنى قۇتۇلۇپ قېلىش ۋەزىپە، چەت ئەلدىكى 20 مىڭ، 20 مىليون ئۇيغۇرنى قۇتۇلۇپ قېلىش ۋەزىپىسى 20 مىڭ ئۇيغۇرنىڭ ئۈستىدە دەپ. ھازىر چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ سانى بەك كۆپ، لېكىن جىڭ ئولتۇرغۇدەك ئادەم بەك ئاز. بەك ئاز. 20 مىڭ دەۋاتىمەن مەن، رەسمىي 20 مىڭ چىقامدۇ، چىقمامدۇ، ئاللا ئۆزى بىلىدۇ بۇنى. شۇڭا بۇ بىر ناھايىتى چوڭ پروجېكت. بىزنىڭ ئالدىمىزدىكى ۋەزىپە بەك ئېغىر. ھەر بىر ئۇيغۇر بۇنىڭدىن كېيىن مەن مىللەت ئىسلاھ قىلىش ئۈچۈن مەن نېمە قىلالايمەن دېگەن نەرسىنى ئويلاش كېرەك. ئەگەر بۇنى ئويلىمىساق، بىزنىڭ ھالىمىز خاراب. بىزنىڭ ئالدىمىز قاراڭغۇ، ئوڭشىيالمايمىز. ۋاقىت جىق قالماپتۇ. مانا مەن ئوقۇپ ئۆتەي. ئەي يۈەنجىن دېگەن خىتاي، نەنكەي ئۇنىۋېرسىتېتىدىكى پروفېسسورى 2011-يىلى ھەربىي گېنېراللارغا ئۆتكەن بىر دەرستە دېگەن گېپى بار. بۇ يۇتيۇبتا بار، مەن تەرجىمە قىلغانمەن. خىتايچىدىن ئۇيغۇرچىغا تەرجىمە قىلدىم، ئىنگلىزچىگە تەرجىمە قىلدىم، ئىنگلىز تىلىدا ئوقۇپ بەردىم. مۇشۇ گېپىدە نېمە ئۈچۈن ئۇيغۇرلارنى يوقاتماقچى بولدى دېگەن نەرسە جاۋاب چىقىدۇ مۇشۇنىڭدىن. دۆلىتىمىزنىڭ كۈچلىنىشىنىڭ ئاساسى نېمە، بىلەمسىلەر؟ دۆلەت مۇداپىئەسى ئەمەس، مائارىپ ئەمەس ۋە ئىقتىسادمۇ ئەمەس. دۆلىتىمىزنىڭ كۈچلىنىشىنىڭ ئاساسى كەڭرى كەتكەن زېمىن. بىزنىڭ 9,6 مىليون كۋادرات كىلومېتىرلىق زېمىنىمىز بار. بۇ بىز خىتايلارنىڭ پەخرى. بىز ئالدىنقى 200 يىلدەك ۋاقىت ئىچىدە ئەتراپىمىزدىكى كىچىك ئىرق ۋە كىچىك مىللەتلەرنى ئاسسىمىلياتسىيە قىلىپ، خىتاي مىللىتى ئىچىگە قوشۇۋەتتۇق. بىزنىڭ مەدەنىيىتىمىزنىڭ ئالاھىدىلىكى ئاسسىمىلياتسىيە قىلىش. ياخشىلىرىنى ئۆزىمىزگە قوبۇل قىلىپ ئۆزگەرتىمىز، ناچارلىرىنى قىيناپ ئۆلتۈرۈپ تۈگىتىمىز. خىتايچە كۆتۈن سىتان. ھەربىي گېنېراللارغا ئۆتۈۋاتقان دەرستە دەۋاتىدۇ. شۇڭا چەت ئەلدە سىلەردىن سورىسا، تاغدىن بار دەپ تۇرماڭلار، ماشىنا كۆرسىتىپ قويۇڭلار. ئۆزى دەۋاتىدۇ. شۇڭا ئۇيغۇرلارنىڭكى بۈگۈنكىدەك قەدىر قىلىشى قانداقتۇ بىزنىڭكى گۇناھلىرىمىزنىڭ چۈشۈپ كەتكەنلىكى ئۈچۈن ئاللا جازالاۋاتقان ياكى ياخشى مۇسۇلمان بولمىغانلىقىمىز ئۈچۈن ئاللا جازالاۋاتقان ياكى بىزنىڭ مۇسۇلمان بولۇپ قالغىنىمىز ئۈچۈن بۇنداق ئىش ئەمەس. بىزنىڭكى بۈگۈنكى قەدرىمىزنىڭكى مۇشۇنداق بولۇپ قېلىشى بىلەن بىزنىڭ مۇسۇلمانلىقىمىزنىڭ مۇناسىۋىتى يوق. مۇسۇلمانلىقىمىزنىڭ مۇناسىۋىتى نېمە دېسە، خىتاي ئۇيغۇرنى ئاسسىمىلياتسىيە قىلىمەن دەپ 70 يىل تىرىشىپ قىلالمىدى بۇنى. باشقا توسۇپ قېلىشتا ئىسلامنىڭ رولى بەك چوڭ ئەمدى. بۇ سەۋەب بار. لېكىن ئەگەر بىز مۇسۇلمان بولماي باشقا بىر مىللەت بولغان بولساقمۇ، خىتاي قىلغىنىنى قىلدى. نېمىشقا دېسە، ئۇلارنىڭكى مەدەنىيىتى ئاشۇنداق. ئۇلار باشقا مەدەنىيەتنى، باشقا مىللەتنى قوبۇل قىلالمايدۇ، ياشىيالمايدۇ. يا ئۇلار ياشاش كېرەك، ياكى باشقا مىللەت ياشاش كېرەك. شۇڭا بىزنىڭ تەقدىرىمىز بەلگىلىنىپ قالغان نەرسە. ۋەزىپىمىز بەك ئېغىر. ۋاڭ جۈن 49-يىلى 200 مىڭ ئەسكەر بىلەن كىرىپ شەرقىي تۈركىستانغا 53-يىلغىچىلىك 1 مىليون ئۇيغۇرنى قىرىۋەتكەن. بىر پاي ئوق چىقارماي تىنچ ياتاتتى دېگەن قۇرۇق گەپ بۇ. بارلىق ۋىدېئولىرى بار مانىڭكى. ئۇلارنىڭكى ئەكىرگەن 200 مىڭ ئەسكىرى ئەينى ۋاقىتتا گومىنداڭنى يەڭگەن ئەڭ كۈچلۈك ئەسكەرلەر ئىكەن. ئەڭ كۈچلۈك ئەسكەرلىرىنى گومىنداڭ يەڭگەن بولغاندىن كېيىن شۇ پېتى كېيىن بىزنى تەگەپ قالغان گەپ. 4 يىل قىرغىنچىلىق قىلىپ بۇ، كېيىن ماۋزېدۇڭ خاپا بولۇپ، نېمىگە، ۋاڭ جۈنغا 1949-يىلى كىرگەن ۋاقتىدا بىر نەچچە سىياسەت تۈزگەن بۇ. كوچىدا، ئۈرۈمچىدە. ئەگەر ئۈچ ئۇيغۇرنى بىر يەردە كۆرسەم ئات دېگەن. ئۈچ ئۇيغۇرنى. بۇ دەسلەپتە كىرگەن ئەسكەرلەر ئاتلىنماي ئالدى ماڭغانلار. ئۇنىڭ ئالدىدا بىر مىڭ كەلگەن بولغاندىكىن، ئاتلىنمىسا، ئارقىدىكى ئەسكەرلەرگە ئالدىدىكىنى ئېتىڭلار دەپ بۇيرۇق چۈشۈرگەن. شۇ ئالدىدىكى ماڭغانلار ئېتىپ، ئارقىدىكى ئۇلارنى ئېتىپ، ئەگەر بىرەر خىتاينى ئۆلتۈرگەن بىرەر ئۇيغۇر بىر كەنتكە يۈرۈپ قالسا، شۇ كەنتنى تۈزۈۋېتىڭلار دېگەن. شۇڭا ۋاڭ جۈن كىرگەن چاغدا نۇرغۇن كەنتلەرنى تۈزۈۋەتكەن. تۈزۈۋېتىپ، ماۋۇ، ما مەنبە خىتاينىڭ مەنبەسى ماۋۇ. مۇشۇ پروگراممىدا بار. شۇڭا ۋاڭ جۈن 49-يىلدىن 53-يىلغىچە 1 مىليون ئۇيغۇرنى ئۆلتۈرگەن. مەن بۇ نوپۇسلارنى تەكشۈردۈم. ئۇنداقتا ئۇيغۇرلار نوپۇسى بۇرۇن قانچە ئىدى دەپ. ۋاڭ جۈن كىرىشتىن بۇرۇن 4,7 مىليوندەك ئۇيغۇر باركەن. 53-يىلى كەلگەن چاغدا 3,7 مىليون چىقىپ قالدى ئۇيغۇرلار نوپۇسى. شۇڭا بىز بىر پاي ئوق چىقارماي شىنجاڭنى ئازاد قىلدۇق دېگەن گەپ يالغان گەپ. مۇشۇنداق قىرغىنچىلىق بولغان. كېيىن 53-يىلى مەركەز ماۋزېدۇڭغا خاپا بولۇپ، ۋاڭ جۈننى ئەكېتىدۇ بېيجىڭغا. لېكىن ئۇيغۇرلارنى قىرىش 59-يىلى داۋاملىشىدۇ. داۋاملىشىپ، ئاندىن كېيىن ئەمدى بىزگە قارشى كۆرسىتىدىغان ئۇيغۇرلار قالمىدى دەپ، ئاندىن ئادەم ئۆلتۈرۈشنى توختاتقان خىتايلار. بىزنىڭ مۇشۇ تارىخىمىز بار. شۇڭا ھازىرقى ئۆلتۈرۈش بىرىنچى قېتىملىق ئەمەس. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ تەيۋەندىكى بىر نېمىسىنى كۆردۈم يېقىندا. شېڭسەيمۇ؟ شېڭسەيمۇ شىنجاڭدا 1 مىليون ئۇيغۇرنى ئۆلتۈرگەن دەپ سۆزلەۋاتىدۇ بۇلار. شۇڭا شېڭسەي 1 مىليون ئۆلتۈرۈپتۇ، ۋاڭ جۈن 1 مىليون ئۆلتۈرۈپتۇ. شۇ ۋاقىتتا ئۆزىلا ئۇيغۇرلارنىڭكى نوپۇسىنىڭ ئۈچتىن ئىككى قىسمىنى تەشكىل ئەتكەن. ئۈچتىن ئىككى قىسمى. تارىختا يەھۇدىيلارنىڭكى نوپۇسىنىڭ 75% ئۆلتۈرۈلگەن ۋاقىت بار. 75% ئۆلتۈرۈلۈپ، 25% قېلىپ، كېيىن ئاخىرىدا تىرىلدى بۇلار. شۇڭا بىزنىڭكىمۇ باشتا ئۈچتىن ئىككى قىسمىدەك ئادەم ئۆلۈپ كەتكەن ۋاقىتلار بار. شۇ ئۈمىدسىز ئەمەسلىكىمىز كېرەك. لېكىن مۇھىم نەرسە، بۇندىن كېيىنكى ھاياتتا قانداق ياشايمىز دېگەن مۇناسىۋەتلىك. ئەگەر ساقلاپ تۇرساق ئىشىمىز ھەل بولالمايدۇ. ئەمدىكى بىر لېكسىيەسى بار، بۇنىڭدىمۇ دەيلى، شەرقىي تۈركىستاندا 1 مىليون ئادەم يوقىتىلگەن، ئۇنىڭدىمۇ يوقىتىلگەنلىكى. ئاندىن كېيىن يەنە بىر سەۋەب، ئەلۋەتتە، مەن دېدىم، بىر يول، بىر بەلباغ قۇرۇلۇشى. بۇ زادى نېمە؟ بۇنى چۈشىنىش بەك مۇھىم. بۇ ئىشنىڭكى ھازىر باشلىنىپ قېلىشىمۇ، مۇشۇ خىتاينىڭكى بىر يول، بىر بەلباغ قۇرۇلۇشىنىڭكى مۇۋەپپەقىيەتلىك بولۇش بولماسلىقى بىزنىڭ ۋەتەننىڭكى قانچىلىك دەرىجىدە، ھېلىقى، نېمە دەيمىز، تىنچلىق ھالەتتە تۇرۇشى بىلەن مۇناسىۋەتلىك. قانداق بولۇشى، ما يولغا دىققەت قىلساڭلار، بۇ ئىككى چوڭ يول بار قۇرۇقلۇقتا ماڭىدىغان. بىرسى شىئەندىن باشلىنىپ، ئۈرۈمچىدىن ئۆتۈپ، قورغاستىن ئوتتۇرا ئاسىياغا كېتىدۇ ماۋۇ. يەنە بىرسى قەشقەردىن باشلىنىپ، ئۇنى ئۇ گۋادار پورتقا تۇتىشىدۇ. بۇ ئىككى يول نېمە ئۈچۈن شۇنچە مۇھىم دېسەڭلار، ھازىر خىتاي نېمىگە، ئوتتۇرا شەرق، ياۋروپاغا مال ئاپىرىمەن دېسە، مەيەردىن چىقىپ، مەيەردىن، گۇاڭجۇنىڭ مەيەردىن چىقىپ، مۇنداق مېڭىپ، ما ئارىلىقلارنى بېسىپ، مۇشۇنداق ئايلىنىپ، ئاندىن كېيىن بارىدۇ مەيەرلەرگە. يولى شۇنچە ئۇزۇن. ئۇنىڭدىن باشقا، مارىسى مۇنداق چىقماي قاپتۇ. مەيەردە بىر مالاكا بوغۇزى دەپ بىر بوغۇز بار مەيەردە. ئىككى تەرەپ قۇرۇقلۇق، ئوتتۇرىدا بىر تار يول بار. خىتاينىڭ پۈتۈن پاختا مۇشۇ يولدا ماڭىدۇ. مۇشۇ تار ئارالدا ماڭىدۇ. تار ئۆستەڭدەك يەر. ئۆستەڭ ئەمەس، چوڭ يەر، دېڭىز ئۇ. لېكىن بۇنى ئامېرىكا كونترول قىلىدۇ مانا. چوڭ بىر ئىشىكتەك يەر ماۋۇ. ئامېرىكا ئىشىك تاقاپ قويسا، خىتاينىڭكى مېلىنى ھېچ ئاپىرالمايدۇ. ئاشۇنداق بولغانلىقى ئۈچۈن مۇشۇنى ھەل قىلىمەن دەپ، ئامېرىكىنىڭ كونترولىدىن قوزغىلىمەن دەپ، ھازىر قەشقەردىن يول ياساپ، پاكىستاندىكى گۋادار پورتىنى سېتىۋالدى بۇلار. 40 يىللىقمۇ سېتىۋالدى بۇنى. قەرزگە بوغۇۋېتىپ، ئېلىۋالدى ھەممىنى. شۇ مال ياسىغاندىن كېيىن بۇنىڭكى ئۇلار بۇ يەرگە بارمايلا، گۋادار دېگەن يەر، كۆردۈڭلارمۇ؟ مۇشۇ قالغان پۈتۈن ما يوللار تىترەيدۇ، ئارال بوغۇزى چۈشۈپ كەتمەيدۇ. گۋاداردىن بىۋاسىتە قالغان يەرلەرگە بارالايدۇ، ياۋروپا، ئوتتۇرا شەرقلەرگە. شۇنىڭ ئۈچۈن بەك مۇھىم بولۇپ قالدى شەرقىي تۈركىستان. مۇشۇ مەسىلىنى ھەل قىلىش ھازىر شۇنداق مۇھىم بولۇپ قالغان سەۋەب شۇ. نېمە ئۈچۈن ھازىر ئۆلتۈرىدۇ دېگەننىڭ يەنە بىر سەۋەب مۇشۇ شۇ. ئەلۋەتتە مەن بىرسى پۇرسەت كەلدى دېدىم، يەنە بىرسى ھازىر ئېھتىياج. ئومۇمىي ئېھتىياج، ئۇلارنىڭ يەرگە بايلىققا ئېھتىياجى بار. لېكىن بۇ ئىشنى ھازىر قىلىشنىڭ سەۋەبى مۇشۇ شۇ. ئاندىن كېيىن ماڭا 2018-يىلى 1-ئايدا بىر ئادەم خەت يازدى. خەت يېزىپ، كورلىدا بىڭتۈەن ئەسكەرلىرى بىر كېچىدە ئۈچ كەنتنى تۈزۈۋەتتى. ئۈچ كەنتنى تۈزۈۋەتتى. 10 مىڭدەك، دەسلەپتە ئۇ شىۋەن دەپ يېزىپتىكەن، مەن 100 مىڭ دەپ ئاڭلاپ، كېيىن ئۆزۈمنىڭ بىر لېكسىيەسىدە 100 مىڭ دېگەنتىم. دېسەم، ئۇ بالا ماڭا خەت يېزىپ، ئۇكام، مەن خاتا دەپ كەتتىمەن. شىۋەن ئەمەس، يىۋەنكەن. شىۋەن دەپ ساقلىمەن دەپ، خىتاي يېزىپتۇ خەتنى. مەن ئۆزگەرتىپ، 10 مىڭ ئادەم ئۈچ كەنتنى تۈزدى. مەن ئۇ چاغدا چۈشەنمىدىم. نېمە ئۈچۈن ئۇنداق بولدى؟ تۇيۇقسىزلا كورلىدا نېمە ئۈچۈن ئادەم، ئۇنداق ئادەم ئۆلتۈرۈلىدۇ دەپ قىلسام، كېيىن ما بىر يۇتۇبنى كۆرۈپ قالدىم مەن. ما يۇتۇبنىڭ ئۇ ئادرېسى بار، سىلەر كىرىپ باقساڭلار بولىدۇ. بىر خىتاي ئادەمگە سۆيگەن نەرسىسى ھەققىدە. بۇ نېمە بوپتۇ دېسەڭلار، خىتاي كورلا شەھىرىنى ئوتتۇرا ئاسىيا ۋە ياۋروپانىڭ ئەركىن سودا مەركىزى قىلىپ قۇرۇلغانلىقىنى قارار قىپتۇ. ياۋروپا، ئوتتۇرا ئاسىيا، ئوتتۇرا شەرقنىڭكى ئەركىن سودا مەركىزى قىلىدىكەن. ئاشۇنداق بولغاچقا، يەر لازىم بولۇپ قالغان گەپ. يەر لازىم بولۇپ قېلىپ، ئۇيغۇرلارنى ئۈچ كەنت ئۇيغۇرلارنى ئۆلتۈرۈپ تۈگەتكەن. مۇشۇ ما خىتاي شۇ يەردە بىر پروجېكت خىتاي ئىكەن، شىركىتى بار ئىكەن. شۇ ئۆزىنىڭ شىركىتى ئادەملەر چۈشەنىۋاتىدۇ. ئاندىن كېيىن يەنە بىر نەرسە، مانا مەن دەپ كەتتىم، يەنە بىر سەۋەب، خىتاي ئۇرۇش تەييارلىۋاتىدۇ. ئۇرۇش تەييارلىقىغا ئېھتىياج بار دېدىم. بۇ ئادەمنىڭكى، بۇ ئادەمنىڭ ئىسمى دەي شۈ، بۇ بىر گېنېرال، بىر گېنېرال. خىتاي دۆلەت مۇداپىئە ئۇنىۋېرسىتېتىنىڭكى پروفېسسورى. ھەم گېنېرال دەرىجىلىك ھەربىي بۇ. 2011-يىلى سۆزلىگەن نۇتقى ماۋۇ. شۇ چاغدا بۇ دەيدۇ، ئەگەر ئامېرىكا بىلەن جۇڭگو ھازىر تۇتۇشۇپ قالسا، ئامېرىكا ئىنتايىن تېز سۈرئەتتە 300 مىڭ بىلەن 500 مىڭ ئۇيغۇرنى قوراللاندۇرالايدۇ. بۇ ئۇيغۇرلار خىتايغا ئۇرۇش قىلىدۇ. ھازىر بىزنىڭكى ھۆكۈمەت بىلمەيۋاتىدۇ. بۇ شىنجاڭدىن كېلىدىغان ئەڭ چوڭ خەۋپ باشقا يەر ئەمەس دەيدۇ، ئامېرىكا، يەنە بىر يەر، يەنە بىر يەر ئەمەس دەيدۇ، ئۇيغۇر. ئەگەر مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى مۇشۇ ئۇرۇش قىلالايدىغان ئادەمنى يوق قىلىۋەتمىسەك، بىزگە ھەر ۋاقىت بالايىئاپەت بولىدۇ. مەن مۇشۇ ئىشنى ھەل قىلمىغۇچىلىك ئۆزۈمنىڭكى جۇڭياڭ بىلەن دېيىشىدىغان مۇشۇ تۇتقان يولۇمدىن يانمايمەن دەيدۇ. 2011-يىلى گەپ. شۇڭا ھازىر ئىچكىرىگە 500 مىڭ ئۇيغۇر ئەرنى ئۆتكەنلىكىنى ئىسپاتلاپ بولدى بۇنى. ماۋۇ قەھرىتان دېگەن ژۇرنال ئېلان قىلىپ بولدى بۇنى. 500 مىڭ ئەرنى ئۆتكەن دېدى. ئاشۇ 500 مىڭ بىلەن مانا 500 مىڭ مۇناسىۋىتى بار. شۇ ئىچكىرىگە ئۆتكەنلەرنىڭ ھەممىسى قانۇنلۇق ئادەملەر، ئەرلەر ئاساسىي. ئاشۇ، ئۇلارنى ئۆلتۈرمەس، بىر قىسمىنى ئۆلتۈرمەسلىك سەۋەب ئاشۇ شۇ. ئورگاننى سودىسى قىلماقچى. مۇنداق ئۆلتۈرۈۋەتمەي، ئورگاننى ئېلىپ ئۆلتۈرىدىغان قورققان شۇ. بىر قىسمىنى ئۆلتۈرۈپ بارىدۇ، بىر قىسمىنى ساقلاپ بارىدۇ، سودا قىلىۋاتىدۇ. ئاندىن كېيىن، ئابەكى مېنىڭ دەسلەپكى گېپىمنى دىققەت قىلساڭلار، خىتاي ئۇيغۇرلارنى كۈچلەش قىسمىنى ئۆلتۈرمەكچى دېدىم مەن. ئاندىن كېيىن نوپۇسنىڭ سانلىرىنى چىقاردىم. ئۇيغۇرلارنىڭكى سانى چىققان نوپۇس سانى 20 مىليوندىن كۆپ. ئەگەر 21 مىليون دېسەك، ئۇنىڭ ئۈچتىن بىر قىسمى قانچە بولىدۇ؟ 7 مىليون. ئاۋۇ ۋىكتور ھۈگونىڭكى ھەممىنى قوشقاندا شىنجاڭدا 6 ياكى 7 مىليون ئۇيغۇر بار دېيىشى سەۋەب شۇ. قالغىنى تۈگەيدۇ. شۇڭا بۇنىڭ ھەممىسى ئوتتۇرىدا باغلىنىشىپ قالغان، بۇنداق چىققان گەپ ئەمەس. مەن يېقىندا ما كىتابنى سېتىۋالدىم، مانا ئوقۇۋاتىمەن، مانا يولدا كەلگەچ ئوقۇدۇم مانى. ماۋۇ خىتاي ياڭ چۈنشۇ دەيدۇ، ياڭ چۈنشۇ. ياڭ چۈنشۇ دەيدىكەن. بۇ كىتاب مىلادىدىن بۇرۇنقى 300 يىل بىلەن مىلادىدىن بۇرۇن 350 يىل ئالدىدا يېزىلغان كىتابكەن. بۇ كىتاب چىن شىخۇاڭنىڭكى غەلىبە قىلىشىنىڭ ئاساسى مۇشۇكەن. چىن شىخۇاڭنىڭكى شۇ چاغ ئۇرۇشلىرىدا ئەڭ مۇھىم رول ئوينىغان كىتاب مۇشۇكەن. يېقىندا مانا دەرس كۆرۈپ قالدىم مەنچۇ. ئاشۇ كىتابتىكى مەزمۇن ماۋۇ. خەلقنى باشقۇرۇشنىڭ بەش تاكتىكىسى دەيدۇ. بىرىنچىسى، يۈمىن دېگەن گەپ، خەلقنى نادانلاشتۇرۇش. ئىككىنچىسى، رۇئمىن، خەلقنى ئاجىزلاشتۇرۇش. ئۈچىنچىسى، پىمىن، خەلقنى ھاردۇرۇۋېتىش، ھاسىرىتىۋېتىش. تۆتىنچىسى، رۇمىن دەيدۇ، خەلقنىڭ ھېچقانداق غۇرۇر، ئىززەت، ھۆرمىتىنى قويماسلىق. بەشىنچىسى، پىمىن دەيدۇ، خەلقنى روھسىزلىققا ئايلاندۇرۇۋېتىش. ئەگەر قاراپ باقساڭلار، ھازىر ئۇيغۇرلارغا ماشۇ بەشنىڭ ھەممىسى قوللىنىۋاتىدۇ. بۇنى يالغۇز ئۇيغۇرلارغىلا ئەمەس، خىتايدا يەر مۈلكى يوق. سىلەر ئۇقساڭلار، خىتايدا ئۆي سېتىۋالدىم دېگەندىلا يەر بەرمەيدۇ. مۇشۇنىڭ ھەممىسى ئاساسى مۇشۇ شۇ. بۇ كىتاب بۇنىڭدىن 2003-يىل بۇرۇن يېزىلغان كىتاب. بۇلار بۇنى ئۆزىگىمۇ قوللىنىۋاتىدۇ، لېكىن ئۇيغۇرلارغا دەھشەت قوللىنىۋاتىدۇ بۇنى. مەن يولدا كەلگەندە ئوقۇپ كەلدىم بۇنى. كېيىنچە بۇ ئاساسىي مەزمۇنلىرىنى پىدائىيلار بىلەن سۆھبەت قىلىپ سۆزلىشىم مۇمكىن. نەتىجە ئاساسىي بولغاندىكىن. ئاندىن كېيىن يەنە بىر سوئال، نېمە ئۈچۈن دۇنيا سۈكۈت قىلىپ تۇرىدۇ؟ ئۇيغۇرلارنىڭ ھازىر مىسال ۋەتەندىكىلەر كىچىككىنە ئۇچۇرنى خەلقئاراغا چىقىرىۋېتەيلى، ئاشۇلار بىلسۇن دېسە، بىز ئىشىمىزنى ھەل قىلىش مۇمكىن دەپ، ئەمما ئۇنداق ئەمەس. ھازىر ھەممە ئىشلار ئۇلار ئۈچۈن بارغان. بالىلار، مەن ھازىر كائىنات توغرىسىدا سۆزلەپ بېرىمەن جۇمۇ. نېمە ئۈچۈن ئاشۇنداق بولدى دېسەڭلار، خەلقئارا مۇناسىۋەتتە ھەممە دۆلەت باراۋەر. ئامېرىكا خىتايغا ئانى قىلىسەن ياكى مانى قىلىسەن دېيەلمەيدۇ. خەلقئارا مۇناسىۋەت ئاشۇنداق. شۇڭا پەقەت ئامېرىكا خىتاينىڭ ئامېرىكا بىلەن مۇناسىۋەتلىك قىسمىدا بىر قىسىم تەدبىرلەرنى قوللىنالايدۇ. ماگنىتسكىي قانۇنى دېگەندەك نەرسىلەرنى مەسىلەن. ئۇنىڭدا ئۇ قانۇن بويىچە چېن چۈەنگو ئالارنى جازالىسا، چېن چۈەنگونىڭكى ئامېرىكىدىكى بايلىقلىرىنى توڭلىتىۋېتەلەيدۇ. لېكىن ئادىمىۋەتىپ شەرقىي تۈركىستانغا چېن چۈەنگو تۇتۇپ كېلەلمەيدۇ ئۇلار. ئۇنداق قىلغىلى بولمايدۇ. شۇڭا مەيلى دۆلەت چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، خۇددى بۇ ماۋۇ بىليارد توپ، ئۈستىدىكى توپقا ئوخشاش. دۆلەتلەر باراۋەر. ھەرگىز ما دۆلەت يەنە دۆلەتكە ئانى قىل، مانى قىل دېيەلمەيدۇ. ب د ت نىڭ نەرسىلىرىمۇ ساقلاپ، ھېلىقى سەجەشن دەيدۇ. ھېلىقى تەكلىپ شەكلىدىكى نەرسىلەر. تەكلىپ قىلالايدۇ، ئەمما ئۇنى ئىجرا قىلالمايدۇ، قەتئىي قىلسام دەپ. دۇنيادا ب د ت نىڭكى قانۇن پەرمانلىرىنى ئەڭ كۆپ دەپسەندە قىلغان دۆلەت ئىسرائىل. ئىسرائىل قىلغان. شۇڭا بۇنىڭدىن باشقا دۆلەتلەر ئۆگەندى ھازىر. رۇسىيە ئۆگەندى، خىتاي ئۆگەندى، ئاشۇنداق. شۇڭا مۇشۇنداق ئەھۋالدا بار بىز. بىز ھازىر شۇ خەلقئارا مۇناسىۋەت قانۇنىيىتىنىڭ ئىچىدە كېتىۋاتىمىز ھازىر. بىز شۇنچە ئالدىراۋاتىمىز، مەن شۇنچە دەۋاتىمەن. ھازىر ئەمدى خەلقئارا بىر نەرسە قوللاندى دېسە، بىر نەرسە قوللىنىپ، بىزنىڭ ۋەتەنگە ئادەم ئەۋەتىپ، تەكشۈرتۈپ، زادى نېمە ئىش بولدى بۇ يەردە؟ مۇشۇنى ئېنىقلىغان ۋاقىتتا بىزگە بولغان زىيان ئىنتايىن چوڭ بولۇپ كېتىشى مۇمكىن دەپ بەك ئەنسىرەيمەن. بۇ خۇددى مۇنداق بىر نەرسە، مەن بىزنىڭ رۇسىيەلىكلەر باشقىلار ئەسلىگە توغرىلاپ چۈشەندۈرۈپ دەپ بەردىم. مەمەتلەر سەنئەتتىكى ماشىنىسى چۈشۈپ كېتىپ، بۇنى مەمەتلەر، ئەمما سەمەت ئۆلۈپ كەتتى، مەسىلەن. ئۆلۈپ كەتسە، كېيىن بۇنى سوتتا توختىتىپ مەمەتنى. سەن گۇناھ سەندىكەن دەپ، بىر ھەققانىيەتنى ئوتتۇرىغا چىقىرىدۇ بۇلار. سەن گۇناھ مەمەتتىكەن دەپ. لېكىن سەمەت ئۆلۈپ كېتىپ بولدى. ئادەم تىرىلمەيدۇ. ھەققانىيەتكە، ھەققانىيەت قايتىپ كېلىشى مۇمكىن، لېكىن بولغان زىيان بولۇپ كەتتى. ئۇيغۇرلار ھەققىدە. شۇڭا مەن ئۇيغۇرلار ھەققىدە كەلگۈسىدە بىر ھەق نەرسىنىڭ ۋۇجۇدقا كېلىدىغانلىقىغا ئىشىنىمەن. لېكىن شۇ نەرسە ۋۇجۇدقا كېلىپ بولغۇچىلىك بىزنىڭ ئۈچ تەن ئادىمىمىز ئۆلۈپ كەتسە، قالغان ئۈچ تەن قىسىم ئادىمىمىز باشقا ئادەمگە ئايلىنىپ قالسا، بىزنىڭكى بۇ ۋەتەن، بۇ مىللەتنىڭ ئاساسىي قىسمى يوقاپ كېتىدۇ. شۇڭا بىزنىڭ ئالدىمىزدا ۋەزىپە ئىككى ھازىر، چەت ئەلدىكىلەرنىڭكى. بىرسى ۋەتەندىكىلەرنى قۇتقۇزۇش. ۋەتەندىكىلەرنى قۇتقۇزۇش دېسەك، بىز چوقۇم قۇتقۇزالايمىز دېگەن گەپ يوق. ماڭىمۇ ئەڭ كۆپ چۈشىدىغان سوئال شۇ، بىز نېمە ئىش قىلساق بولىدۇ، نېمە ئىش قىلساق بولىدۇ دەپ سوئاللار بەك كۆپ چۈشىدۇ. مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن، يا يېڭى تەشكىلات بولسۇن، يا مىللەت بولسۇن، يا مەمەت سەمەت بولسۇن، بۇلار بۇ ئىشنى ئۇقمايدۇ ئەمەس. بىز ھەممىمىز كېچە كۈندۈز ئويلايمىز. قايسى ئىشنى قىلساق، بىزنىڭ ئىشىمىز تېزرەك ھەل بولار دەپ. ئۇنداق قالسا چارە يوق. شۇڭا قولدىن كەلگەن ئىشنىڭكى ھەممىنى قىلىپ باقىدىغان گەپ. تەشكىلاتلار مۇشۇنداق قىلىۋاتىدۇ، ھەر بىر شەخس مۇشۇنداق قىلىش كېرەك. ئىككىنچى ۋەزىپە، ما گەپ ئېسىڭلاردىن چىقمىسۇن. 20 مىليون ئۇيغۇر مىللىتىنى قۇتقۇزۇپ ساقلاپ قېلىش ۋەزىپىسى 20 مىڭ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ئۈستىدە ھازىر. شۇڭا مەن ئەگەر شۇ 20 مىڭ ئادەمنىڭ بىرسى بولىمەنمۇ، بولمايمەنمۇ؟ ئۇنداق دېسەم، گەپ ساڭا ئازاب يېتىپتىغۇ دەيسىلەر. ھازىر ئوتتۇرا ئاسىيا خىتاينىڭكى بىر ئۆلكىسىگە ئوخشاپ قېلىۋاتىدۇ. مەن تۈنۈگۈن ماڭا بىر ئادەم دەپ بەردى ماڭا خىتاينىڭ پىلانىنى. سايرامگۈل بولىدىغۇ دەيمەن، سايرامگۈل دەپ بەردى. 2035-يىلغىچە ئوتتۇرا ئاسىيانى خىتاينىڭ ئۆلكىسىگە ئايلاندۇرۇپ قويىدىكەن. ھازىر پىلان مۇشۇنداق ئىكەن. شۇڭا بۇ يەردىكى ئۇيغۇرلار يېتىپ قالدى. ھېچ قىلالمايدۇ. بىر نامايىش قىلالمايدۇ. ھازىر شۇ دەرىجىگە چۈشۈۋەتتى. ئەمەلىيەتتە ئوتتۇرا ئاسىيادا بىزنىڭ ناھايىتى كۈچلۈك زىيالىيلىرىمىز بار ئىدى. ئەمما روھىڭگيالار قىلالماس بولۇپ قالدى. تۈركىيەدە مەن 50 مىڭ ئۇيغۇر بار، 100 مىڭ ئۇيغۇر بار، 150 مىڭ ئۇيغۇر بار دەپ سانلارنى ئاڭلاۋاتىمەن. ھازىر تۈركىيەنىڭكى پارلامېنت ئەزالىرى قانچە چىقىدۇ؟ 200 چىقىدۇ دەيمەن. ئاشۇ ئىچىدە بىرەر ئۇيغۇر يوق. تۈركىيە ھۆكۈمىتىنىڭ ئىچىدە ئۇيغۇر ئۈچۈن بىر ھاۋۇر چىقىپ كېتىدىغان بىرەر ئۇيغۇر يوق. ھەتتا ئۇيغۇر يېتىشكەن ئەمەس. لېكىن ھازىرقى تۈركىيەدىكى ياش بالىلاردىكى ئوقۇش ئەھۋالىغا قارايدىغان بولساڭلار، ئىنتايىن ئېچىنىشلىق. بۇ ھېچقانداق ئىلمىي ئۇسۇل، بالا تەربىيەلەش ئۇسۇلى، بۇ نەرسە بىلەن ھېچقانداق كارى يوق. بالىلارنى سائەت 5تە قوپۇرۇپ، 6دىن 8گىچە قۇرئان يادلىتىپ، ئۇنى مەكتەپكە ئەۋەتىپ، مەكتەپكە بالىنى ئوقۇتقان قىلىپ، ئاندىن 12دىن كېيىن بىر يەنە قۇرئان يادلىتىپ، بالىلارنى ۋەيران قىلىپ بارىدۇ. مۇشۇ ئىستانبۇلدىكى، شەھەردىكى بالىلارنى مەسىلەن. ئۇ تۆۋەندىكىلەرنى تېخىمۇ گەپ ئېتىش مۇمكىن ئەمەس. ئۇ بالىلار چوڭ بولسا باغ ئەمەس بىر نەرسە بولىدۇ. ھازىر تۈركىيەدىكى بىر قىسىم ئۇيغۇرلار ھۆكۈمەتكە قانداق يۇمۇق قىلغان بولسا، ئاش بالىلار مۇشۇنداق چوڭ بولسا. نېمىشقا دېسىڭىز، بالا كومپيۇتېر ئەمەس. ئۇنىڭغا كۈنىگە 12 سائەت بىلىمنى قاچىلاۋەرسە، قوبۇل قىلىدىغان ئىش يوق. شۇڭا بۇنىڭ قانۇنىيىتى بار. قايسى يېشىدا نېمە ئۆگىنىش كېرەك دېگەندە قانۇنىيىتى بار. ئاندىن كېيىن ئىسلامدا مەن مەخسۇس مۇشۇ ساھەدە ئىزدىنىپ، زادى مۇشۇ دۇنيا ئالىملارنىڭكى مۇشۇ، زادى بىزنىڭ ئىسلام دىنىدا تەلەپ نېمە بالىلارغا دېگەن نەرسىنى ئىزدەپ يۈرۈپ، ئۇنىڭ جاۋابىنى نومان ئەلىخاندىن تاپتىم. قۇرئاندا بالىلارغا تەلەپ يوق. ھېلىقى بالىلار قۇرئان يادلىساڭ ساۋاب بولىدۇ دېگەن. بىر قىسىم بالا يادلىيالايدۇ. بالىلار تۇغۇلۇشى ئوخشاش ئەمەس. بىر قىسىم يادلايدۇ، ئەمما ئۇ ئومۇمىي ئەمەس، بۇ قىسمەنلىك. مەمەتنىڭ بالىسى يادلاپتۇ، سەمەتنىڭ بالىسى يادلاپتۇ، مەن يادلىدىم دېسە، بۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن كەلمەيدۇ. ئىنسان بەك ئوخشىمايدۇ بىر-بىرسىگە. ئۇيغۇردەك بىر مىللەت، ھازىردەك ئەھۋالدا ئاشۇ ئىسلامدا تەلەپ قىلمىغان نەرسىلەر ئۈچۈن بىزنىڭ بالىلىرىنى قۇربان قىلىپ، ئۇيغۇرلارنى ساقلاپ قېلىشقا تۆھپە قوشمىسا، بۇ بىر نومۇس. شۇڭا بۇ مۇناسىۋەتنى توغرا قىلىش كېرەك. ئاۋۋال مەن دېگەندەك، بىز مۇسۇلمان، بۇنىڭكى مۇسۇلمان بولۇپ ياشىشىمىز كېرەك. لېكىن ھازىر بىز ئۈچۈن بىرىنچى ۋەزىپە ئۆزىنى ساقلاپ قېلىش. ئىسلام دىنىنى ۋاقتى كەلسە ئاللا ئۆزى قوغدىيالايدۇ. مەمەتنىڭ، سەمەتنىڭ مەن دىنىمىزنى قوغدايمەن دەپ ھېچ كىشىنىڭ ھاجىتى يوق. بۇنى ئاللا ياراتقان نەرسە، بىزمۇ ئۆزى قوغدىيالايدۇ. لېكىن ئۇيغۇرلارغا، سىرتتا ياشاۋاتقان ئۇيغۇرلار ئوتتۇرىغا چىقمىسا، كۆپەيىپ كەتمەيمىز. ئەمەلىيەتتە تۈركىيەدىكىلەرمۇ ئەگەر ھازىرقىدەك ئەھۋالنى داۋام قىلسا، ئاشۇلارنىڭ كۈنى ئىنتايىن خەتەرلىك. كېيىن ئەگەر ئاشۇلارنى قولغا تۇتسا نەگە بارىدۇ؟ مەن بۇنى دارۋىنىزم ھەققىدە يازغان بىر ماقالەم بار. ئاشۇ يەردە دېدىم ئۇ گەپنى. بۇ ھەممە ئىشلارنىڭ بىر قانۇنىيىتى بار. ئەگەر سىز قانۇنىيەتنى بۇزۇپ ياشايمەن دېسىڭىز، ئۇنى بىر نەچچە يىل داۋاملاشتۇرالايسىز، لېكىن ئاخىرى تۇرمايدۇ. چوقۇم چاتاق چىقىدۇ يولدىن. شۇڭا مۇشۇنداق بىر نەرسە بار. ئەمدى بۇ بەزى گەپلەرنى نېگە دەپ قويۇشۇم، بىز ھەممىمىز ئۆزىمىز ئۇيغۇر بولۇپ ياشاشتىن باشقا تەشۋىقات قىلىشىمىز كېرەك. ئىمكان بار كۆپرەك ئۆگىنىپ، كۆپرەك چۈشىنىپ، چۈشەنمەي ياشاۋاتقانلارغا چۈشەندۈرۈش. بۇ ئۆزىمىزنىڭ بۇ ئىنتايىن خاسىيەتلىك ئىش بۇ. مەن قۇرئاندىكى جەننەت دېگەن ئايەتلەرنىڭ ھەممىسىنى يىغىپ، قۇرئاندىكى بىر ئايەت باركەن، قانداق ئادەملەرنىڭ ئۇزاق كۆرىدىغان بايانلار بار. ئەمما قانداق ئادەملەر يېڭى كۆرىدۇ دېگەن توغرۇلۇق بىرىنچى مانا قىلسا، ئىككىنچى مانا قىلسا دەپ يېزىلىپ كەتتى. ئاشۇنداق بولغاچقا، قانداق ئادەم نەگە قىلغان ئادەم ئۇقىدىغانلارنىڭ ھەممىسى، قانداق قىلساڭ جەننەتكە كىرىسەن، مانا قىلساڭ كىرىسەن، قىلساڭ جەننەتكە كىرىسەن، كىرمەيسەن دەپ ئوقۇتىدىكەن ئادەملەر. ئاشۇنداق بولغاندىن كېيىن، نېمە دېگەن مۇشۇ ھەقتە دەپ، مەن ئاشۇ جەننەت دېگەن سۆز بار ئايەتنىڭ ھەممىنى ئىچىدىن تۇرۇۋالدىم. 323 يەر چىقىدىكەن. ئۇيغۇرچە. مۇھەممەد سالىھ داموللانىڭكى تەرجىمانىدا 323 يەر چىقىدىكەن. ھەر بىر ئايەتنى تىزىپ، ئاستىغا ئەنگلىزچىدىن تۈركچە ئەكەلدىم. نېمىشقا دېسىڭىز، بۇ تەرجىمانلىق دېگەن ئانچە-مۇنچە خاتا چىقىپ قالغان يەرلەر بار. شۇڭا بىراز ئۆزۈمنى كۈچەيتەي، قولۇمنى كۈچەيتەي دەپ، مەن قۇرئان سالمۇ، ئۇيغۇرچە ئىنگلىزچە تەڭ ئوقۇيمەن. بۇنداق بىر ۋاراقنى ئوقۇغان چاغدا ئىنگلىزچە ئوقۇسام بولىمەن. باشلاپ قاراپ باقتىم. قاراپ بېقىپ، قۇرئاندا جەننەت دېگەن نەرسىنى تىلغا ئالغان يەردە ئىككى مەسىلە ئەڭ چوڭ، ئەڭ كۆپ قېتىم تىلغا ئېلىنىپتۇ. بىرسى، ئاللانىڭ بارلىقىغا ئىشىنىش. ئىمان ئېيتىش دېگەن گەپ. ئىككىنچىسى، ياخشى ئەمەل قىلىش. مۇشۇ ئىككى نەرسە ئەڭ كۆپ تەتقىق قىلىنغان نەرسە. بەلكى ئىسلام دىنى، خرىستىيان دىنى، يەنى جۇدايىزم، ئۈچ دىن ئاللادىن مۇقەددەس كىتابى بار دىن دەيمىز بىز. مۇشۇ ئۈچ دىنغا ئورتاق نەرسە ئاللادىن كەلگەن نەرسە. قالغان دىندا بىر قىسىم چاتاقلار چىقتى كېيىن، لېكىن بۇنى ئىنسان كەلتۈرۈپ چىقارغان نەرسە. ئاشۇ ئورتاقلىق ئەسلى ئاللادىن كەلگەن نەرسە شۇ ئۈچۈن. مۇشۇنى ئويلاپ باقسىڭىز شۇنچىلىك مېك سېنس دېگەن ئەقىلگە مۇۋاپىق. بىر ئىنسان، مۇشۇ ئىسلامنىڭ نەزەرىيىسى، بىر ئىنسان ئەگەر مەن مەڭگۈ ياشايمەن دېسە، ئۈچ ئىشنى قىلىش كېرەك. بىرىنچىسى ساخاۋەت. بۇنى ساخاۋەتنى ئىسلامدا ئىنتايىن كۆپ تەكىتلەيدىغان نەرسە شۇ، ساخاۋەت. ئىككىنچىسى، بىلىم بېرىش باشقىلارغا. ئۈچىنچىسى، بالىنى ياخشى تەربىيەلەش. مۇشۇ ئۈچ نەرسىنى قىلىش ئارقىلىق بىر ئادەم مەڭگۈ ياشايدۇ. ئەگەر ئابدۇشۈكۈر مەمتىمىن دېسە ھازىر، كاللاڭلارغا نېمە كېلىدۇ؟ ئابدۇشۈكۈر مەمتىمىن قانداق كىيىم كىيگەن، قانداق كۆزنەك تاقىغان، قانداق تاماق يېگەن، قانداق ماشىنا ھەيدىگەن، قانداق ئۆيدە ئولتۇرغان، مۇشۇ كىرەمدۇ؟ ئابدۇشۈكۈر مەمتىمىننىڭ يېزىپ قالدۇرغان كىتابى. ئوقۇغانلىرىڭلارنىڭ ھەممىسى باشلانغۇچ ئوتتۇرا مەكتەپ تاماملىغان ئادەم. سىنىپ قالساڭلارمۇ كېيىن بىلىم بەرگەن ئادەم. ئۇلار ھازىر ھاياتمۇ ئەمەس ئۇقمايمەن، لېكىن سەل قەلبىڭلاردا بار. ئابەكى باشقىلار بىلىم بەرسە دېگەن نەرسە شۇ. بىر ئادەم باشقا ئادەمگە ياردەم قىلمىسا، ئۇنىڭ ھاياتىنىڭ قىممىتى يوق. ھېچكىمگە ياردەم قىلماي، ئۆزى بەك باياشات، قانداق باياشات ياشاشتىن قەتئىينەزەر، ئۇ ئادەم ئۆلۈپ كەتسە، ئەتىسىلا پۈتۈن دۇنيا ئۇنتۇيدۇ ئۇ ئادەمنى. ھېچنېمىسى قالمايدۇ. ئاشۇ يەرگە كىرگەندە ھەممىسى كېتىدۇ. پەقەتلا باشقىلارغا ياردەم قىلغاندا، ئۇيغۇرلار ئۈچۈن، پەقەت مىللەت ئۈچۈن بىر ئازاب بىر ئىش قىلغان چاغدا، سىز باشقىلارنىڭ قەدرىدە ياشايسىز. كۆپ ئۆتكەن ۋاقتىڭىزنىڭ، ھاياتىڭىزنىڭ قىممىتى بار بولىدۇ. شۇڭا ھەممىمىز مۇشۇ ساھەدە تىرىشايلى.